أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. باب ذكر الجن وثوابهم وعقابهم. بۇ جىننى زىكىر قىلىشتىكى بابىدۇر بۇ، دەيدۇ ئەمدى. ۋە جىنلارنىڭكى ساۋاب ۋە ئازاب بولىدۇ دېگەن، يەنى جىنلارنىڭكى ساۋابى ۋە ئىقابىنىڭكى گېپىنى قىلىشتىكى نېمىسىدۇر ئۇ، بابىدۇر، دەيدۇ ئەمدى. ئەمدى كىتابۇ بەدئىل خەلق دېگەن كىتابنى ئوقۇپ، ھازىر بابۇ زىكرىل جىن دېگەن مۇشۇ بابقىچۇ كېپتۇق ئەمدى. مانا ئاللا تائالا پۈتۈن مەخلۇقات ياراتقان ۋاقتىدا قانداق ياراتقان؟ بۇنىڭ ئۈستىدە توختىلىپ، ئۇنىڭدىن كېيىن پەرىشتە ئەڭ مۇھىم مەخلۇقات بولغاندىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن پەرىشتەنىڭكى گېپىنى قىلغاندىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن جەننەت، دوزاخ، ئاندىن كېيىن ئىبلىس دېگەنلىدەك، مۇشۇنىڭكى ئۈستىدە نېمە قىلدۇق؟ ئۇنىڭكى گېپىنىچۇ قىلدۇق ئەمدى. ھازىر ئەمدى جىن دېگەن بىر مەخلۇق بار. مانا مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە قىلىمىز؟ مۇشۇنىڭ ئۈستىدە گەپچۇ قىلىمىز. بۇ توغرۇلۇق مانا بىزنىڭكى ئىسلام دىنىمىز نېمە دەپ قارايدۇ؟ مانا مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە؟ باب دەيدۇ ئەمدى. ئەمدى جىننىڭ گېپىنى قىلىش دېگەن گەپ، مانا بۇ نېمە دېگەن گەپ دېسە، مانا جىن ئەسلىدە بۇنىڭكى لۇغەت مەنىسى جەننە يەجىننۇ جىننەن ۋە جۇننەتەن دەپ كېلىدۇ، يېپىلغان، يەنى كۆزگە كۆرۈنمىگەن دېگەن نېمىدە ئۇ مەنىدە. مانا مەنىدە بولۇپ، شۇڭا جەننەتنىڭ ئۆزىنى، يەنى ئۇ جىن، جەننە يەجىننۇدىن چىققان. چۈنكى جەننەت دېگەن جاي، مانا ئالدىنقى بابتا دېگەندەك، پۈتۈن جايلىرىنىڭكى ھەممىسى دەل-دەرەخ، مۇشۇنداق يېشىللىق بىلەن ئورالغان بولغاندىكىن، بوك-بورۇقسان. بۇنىڭدا ھېچقانداق بىر ئاپئاق يەر-يۇرتچۇ يوق. يەنى يېپىلغان، ھەممە نەرسە قاپقارا. مانا مۇشۇ ئېتىبارى جەننەت دېدۇق. ئۇنىڭدىن باشقا، مانا قالقاننىڭ ئۆزىنىمۇ جەننەت، جىننەتۇن دەيدىغان بولدى. ئانداق بولغاندىن كېيىن، جىنلەرنىڭكى لۇغەت مەنىسى ئەرەب تىلىدا، يەنى كۆزگە كۆرۈنمىگەن، كۆزگە كۆرۈنمەيدىغان، ئۇنى بەش سەزگۈ ئەزا ئارقىلىق بۇنى بىلگىلى بولمايدىغان نېمە ئۇ؟ بىر نەرسە دېگەن نېمە ئۇ گەپ. ئەمدى بۇ جىن دېگەن نېمە دېگەن گەپ؟ جىن دېگەن مانا بىر نېمە بار؟ مەخلۇق بار. قانداقكى ئىنسان بىر مەخلۇق بولغاندەك، قانداقكى كالا ۋە قوي، ئۇنىڭدىن باشقا مانا يېمەك-ئىچمەكتىن ئىبارەت بولغان، مانا قوناق، بۇغداي، مانا ئالما، بەييە، ئۈزۈم دېگەنلىدەك، مۇشۇنداق نەرسە قانداق قىلىپ ئۇ بىر نەۋئى، ئاللا ياراتقان بىر نەرسە بولغاندەك، مانا جىندىن ئىبارەت بولغان بۇ بىر مەخلۇق ئەينەن شۇنداق بولغان نېمە ئۇ؟ مەۋجۇت بولغان، يەنى ھازىر بولغان نېمە ئۇ؟ نەرسە. بۇنى دەيمىز، ئۇنى جىن دەيمىز. شۇڭا ئىمام بۇخارىي بۇ يەردە جىننىڭ گېپىنى قىلىشى دېگىنى، جىننىڭ زىكرىنى قىلىمىز دېگىنى، جىن دېگەن بىر مەخلۇق بار. بۇ مەخلۇقچۇ بار. بۇ جەزمەن ئۇ مەۋجۇت. ئۇ نېمە مەۋجۇت؟ ئەمدى بۇنى گېپىنى قىلىشتا، مۇشۇ تارىختا بۇيان، مۇشۇ ئۆزىمىزنى پەلسەپە، پەيلاسوپ دەۋاتقانلار ۋە ئۇنىڭدىن باشقا ئىسلام دىنىغا ئېتىقاد قىلمايۋاتقان زىندىقلار دەيدۇ، يەنى كاپىر، دەھرىزملار ۋە شۇنىڭدەك قەدرىيە گۇرۇھى دەيدىغان بىر گۇرۇھ بار، ئىسلام، مەن مۇسۇلمان دەپ تۇرۇپ. ئۇنىڭدىن باشقا مۇتەزىل دەيدىغان مۇشۇنداق بىر گۇرۇھ بار، ئازغۇن. مانا مۇشۇ گۇرۇھنىڭكى ئۆزى، پىرقىلارنىڭ ئۆزى، مانا مۇشۇ كىشىلەرنىڭ ئۆزى جىننىڭكى بار ئىكەنلىكىنى نېمە قىلمايدىكەن، ئۇلار ئىشەنمەيدىكەن. ئۇلار نېمە قىلدى ئۇلار؟ قەتئىي نېمە ئەمەس ئۇ؟ يوق. ئۇنداق بىر مەخلۇقاتچۇ يوق. جىن دېگەن بىر نەرسە يوق دەيدۇ. جىن دېگەن بىر نەرسە يوق. شۇنىڭدەك بۇلىنىڭكى ئېتىقادىدا، يەنى ھەر قانچە پەيلاسوپ ياكى نېمە بولۇپ كەتسۇن، بۇلىنىڭكى ئېتىقادىدا بىزنىڭكى بەش سەزگۈ ئەزالىرىمىز كۆرگەن نەرسىنىڭكى ئۆزى بار دەيمىز دەيدۇ. قالغان نەرسىچۇ يوق. ھازىرقى نېمە؟ ئاتېئىست، دەھرىزمدىن ئىبارەت بولغان مۇشۇنداق نېمىلەر ئۇ كۆز قاراشلار. ئەمدى شۇ ۋاقىتنىڭ ئۆزىدىمۇ، مانا ئىسلام دىنىمىز بارلىققا كېلىشىنىڭكى ئالدىنلىرىدا زادى دەھرىزم، مەسىلەن، يەھۇدىي، خىرىستىيان ۋە مۇشرىك بولسىمۇ، ئۇنىڭدىن باشقا مانا پۈتكۈل مەنىۋىيات، روھىيات نەرسىدىن ئىبارەت بولغان نەرسە ئۆزىنىڭكى بار ئىكەنلىكىنى نېمە قىلدى؟ ئۇلار ئىنكارچۇ قىلدى. ئىنكار قىلغاندىن كېيىن ئىسلام قوشۇنىنىڭ ئۆزى، ئىسلام دۆلەتنىڭ ئۆزى مانا ئەتراپىغا كېڭىيىپ، ئۇلارنى پەتھى قىلغاندىن كېيىن ئۇلار بىلەن ئاندىن كېيىن بۇلار نېمە قىلدى؟ ئۇچقاشتى. ئۇچقاشقاندىن كېيىن ئۇلارنىڭكى دىنىغا، مانا ئۇلارنىڭكى دىنىنىڭكى ئۆزىنى ئىسلام دىنىغا كىرىش كېرەك دەپ مۇنداق نېمە قىلدى؟ بەكىتىلدى. بەكىتىلگەندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە قىلىش بىلەنغۇ يا ماقۇل دەيدۇ ياكى نېمە قىلىدۇ؟ بىر نەرسە، جىزيە، مۇنداق بىر ئۆتەيدۇ. ئەمما ئۆتسىمۇ، ئۇنىڭدىكى، ئاندىكى ئۆزىنىڭكى پەلسەپىسىگە ئاساسەن، ۋە مەۋجۇت دېگەن نەرسە نېمە؟ ئۇ نەرسىگە نېمە دەپ ئولتۇرۇپ، ئاندىكى بىر مەزگىلدىكى بىزنىڭمۇ بىر ئىلمىي قۇۋۋىتىمىز بار. بىزمۇ بىر نەرسە ئۈچۈن بىلىمىز، بىر پەيلاسوپ ۋە ھاكازا دەپ كەلگەندىكى بۇنىڭغا قارىتا ئاندىن كېيىن بۇنىڭكى خاتا ئېتىقادىنىڭ ئۆزى ئىسلام دۇنياسىغا كىرىپ، سىڭىپ كىرىپ، ئۇندىكى بۇلارنىڭ ئىچىدە قۇرئان ۋە ھەدىستە بولۇۋاتقان، مۇشۇنداق تىل ئېلىنىۋاتقان، ئىسىم دېيىلىۋاتقان مۇشۇنداق بىر مەخلۇقنىڭكى بار ئىكەنلىكى ئىنكار قىلىپ، بۇنداق بىر نەرسە يوق دەيدىغان مۇشۇنداق پىرقىلارچۇ چىققان. مەيلى، كاپىرلىقى زادى ئەمدى يوق دېسىمۇ، ئۇ بىر نېمە، ئۇ ئۆزىنىڭ ئېتىقادى. ئەمما مۇسۇلمان دەۋاتقان گەپنىڭ ئۆزى، بۇ نېمە قىلىدۇ ئۇ؟ بۇ مەن مۇسۇلمان دەپ تۇرۇپ، قۇرئان ۋە ھەدىستە بار نەرسىنىڭ ئۆزىگە ئىنكار قىلىشنىڭ ئۆزى ئادەمنىڭكى ئەقلىنى، سەن نەگە مۇسۇلمان؟ بۇ نەگە مۇسۇلمان بولىدۇ ئۇ ئادەم؟ مانا بۇ ئادەمنىڭكى ئەقلىغا ھەيران قالىدىغان نېمە ئۇ نەرسە. شۇنداق بولغانلىقى ئۈچۈن ئىمام بۇخارىي شۇ بابنىڭ ئۆزىدە جىن دېگەن نېمە؟ بۇ بارمۇ، يوقمۇ؟ دېگەن ۋاقىت ئۆزىدە جەزمەن ئۇنىڭ گېپىنى قىلىمىز دېگەندىن كېيىن جەزمەن ئۇ نېمە ئۇ؟ بار. ئۇ نېمە ئۇ؟ مەۋجۇت. شۇ دەپ بۇ گەپنىچۇ دېيىشتىكى سەۋەبچۇ مانا مۇشۇ ئەمدى. ئەمدى جىن دېگەن بۇ قانداق نەرسە؟ جىن دېگەن نېمىنى ياراتتى؟ مانا ئالدىنقى بابتا بابۇ ئىبلىس ۋە سىپەتىھى دېگەن بابنىڭ ئۆزىدە مانا جىننىڭكى بوۋىسى مانا نېمە؟ ئىبلىس. يەنى جان دەيدۇ. قانداقكى ئىنسانلارنىڭكى بوۋىسى ئادەم بولغاندەك، بۇنىڭكى ئاتىسى، يەنى جىن، يەنى جان، يەنى ئىبلىس بولىدۇ. شۇنىڭدەك بۇنىڭكى بالىلىرى، بۇنىڭكى ئەگەشكۈچىلىرى نېمە دەپ ئاتىلىدۇ ئۇنى؟ شەيتان دەپ ئاتىلىدۇ. شەيتان بولغان بولسا، بۇ جىننىڭچۇ قاتارىدىن، بۇنىڭ كاپىر بولغانلىقى قاتارىدىن دېدۇق. ئۇنداق بولغاندىكىن جىننىڭكى ئەسلى يارىتىلىشى نېمە ئۇ؟ يەنى ئوتتىنچۇ ياراتقان. ئاللا تائالا قۇرئانى كەرىمدە، «ۋە خەلەقەل جاننە مىن مارىجىن مىن نار.» مانا جىن نېمە دېگەن؟ نېمە؟ ئاللا تائالا نېمە دېگەن؟ ئاللا تائالا جاننىكى، يەنى جىنلارنىكى بوۋىسى بولغان جاننى، يەنى ئىبلىسنى مانا خالىس ئوتتىن نېمە قىلدى؟ ياراتتى دېدى. يەنە شۇنىڭدەك شەيتاننىكى ئۆزى نېمە دېدى؟ ئىبلىس، «خەلەقتەنى مىن نارىن ۋە خەلەقتەھۇ مىن تىن.» مېنى سەن نېمە قىلدىڭ؟ ئوتتىن ياراتتىڭ. ئوتتىن ياراتقاندىن كېيىن بۇنى لايدىن ياراتتىڭ. ئۇنداق بولغاندىن كېيىن مەن بۇنىڭغا ئاساسەن مەن قانداق قىلىپ ئۇنىڭغا مەن ھۆرمەت بىلدۈرىمەن؟ بۇ ئەقىلگە مۇۋاپىقمۇ؟ ئوت دېگەن ھەممە نەرسىنىڭ يۇقىرى ھەم تۆپىگە ماڭىدۇ. توپا دېگەن ھەممە نەرسىنىڭكى ئاستىغا قارىنىپ تۇرىدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن بۇ سەۋەبتىن مەن ئۇنىڭغا ئەمەس، ئۇ ماڭا ھۆرمەت بىلدۈرۈشى كېرەك دەپ ئىنكارچۇ قىلدى. قالغان ۋاقىت ئۆزىدە بۇنى ئاللا تائالا ھېكايە قىلىپ بىزگە، مانا، «خەلەقتەنى مىن نارىن ۋە خەلەقتەھۇ مىن تىن» دېگەن مانا شۇ ئايەتنى بىزگە نېمە قىلدى؟ چۈشۈرۈپ بۇنى ئۇقتۇردى. ئۇنداق بولغاندىكىن مۇشۇنىڭغا ئاساسەن بۇ جىننىڭكى ئۆزى ئوتتىن نېمە قىلغان؟ خالىس ئوتتىنچۇ يارىتىلغان. ئۇ نېمە؟ مەۋجۇت بولغان نېمە ئۇ؟ نەرسە. جەزمەن نېمە ئۇ؟ مەۋجۇت بولغان. ئەمدى بۇنىڭكى يارىتىلىشى بولغاندىكىن قاچان يارىتىلغان؟ قاچان يارىتىلغان دېگەن ۋاقتىدا ئۆلىمالىرىمىزنىڭكى بۇ يەردە بۇ ئادەم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن 2000 يىل بۇرۇن بۇ يارىتىلغان مانا بىر مەخلۇق بولۇپ، يەنى ئىنسانلار يارىتىشتىن بۇرۇن ياراتقان بىر مەخلۇق ئاللا تائالا. ياراتقاندىن كېيىن بۇلارنىڭكى ئۆزىنى يەر شارىدىن ئىبارەت بولغان بۇ پلاتون ئۆزى ياشىسۇن دەپ ئاللاچۇ بۇ يەرگە قويغان. قويغاندىن كېيىن بۇلار ئۆز ئوتتۇرىسىدا بىر-بىرسى بىلەن ئۇرۇشۇپ، ئۆلتۈرۈشۈپ، قان تۆكۈشكەندىن كېيىن، بۇنى ئاللا تائالا ئاندىن كېيىن بۇنى ئەسكەر ۋە ھاكازا بىلەن ئەۋەتىپ، ئۇلارنىڭكى ھەممىسىنى مانا قۇرۇقلۇقتىن ئىبارەت بولغان بۇنداق يەردە ياشىماي، چۆل جەزىرە، دېڭىزنىڭكى مۇشۇ ئاراللىرىدا ئۇ يەر بۇ يەردە مۇشۇنداقچۇ ياشا دەپ ئۇنى سۈرگۈن قىلىپ، ئۇنىچۇ شۇ يەرگىچۇ نېمە قىلىۋاتقان ئۇنى، ئۇنى سۈرگۈن قىلىۋاتقان. سۈرگۈن قىلىۋاتقاندىن كېيىن، ئاندىن كېيىن ئۇنىڭدىن كېيىن ئادەم ئەلەيھىسسالامنى نېمە قىلغان؟ ياراتقان دەپ نېمە قىلىدۇ؟ ئۇنى مۇشۇنداقچۇ قارايدۇ ئەمدى. ئەمدى بۇ جىن دېگەن نېمە؟ جىن دېگەن، بۇنىڭدا مەن ئۆلىمالارنىڭ ئوتتۇرىسىدا ئىختىلاپ بار. بۇ بىر يەڭگىل، ناھايىتى نازۇك، ناھايىتى ئىنچىكە بىر جىسىم بولۇپ، بۇ جىسىمنىڭكى ئۆزى ئۆز ئىختىيارى قانچە، قانداق بىر شەكىلدە بولسا، ئۇ نېمە قىلالايدۇ، ئۇنى مانا بولالايدۇ دەپ مۇشۇنداق نېمە قىلىدۇ، ئۇنىڭغا مۇشۇنداقچۇ قارايدۇ. ئەمدى بۇ جىننىڭ ئۆزى ئەركەك ۋە چىشى بارمۇ؟ مانا قۇرئانى كەرىم، ھەدىس رەسۇلۇللاھقا ئاساسەن، بۇنىڭكى ئەركەك ۋە چىشىسى بولىدۇ، شۇنىڭدەك يەيدۇ ۋە ئىچىدۇ. ۋە ئۇلار مانا قانداق قىلىدۇ؟ مانا ئۇلارنىڭكى ئۆزى مانا بىر-بىرسى بىلەن نىكاھ قىلىشىپ، ئەرگە تېگىشىپ، مۇشۇنداق ئىنسانغا ئوخشاش شۇ قىلىدىغان نېمە ئۇ نەرسە. ئەمدى بۇلىنىڭكى ئۆزى جەزمەن بىزنىچۇ نېمە قىلمايدۇ، بىزنىچۇ كۆرىدۇ. بىز ئۇلارنى نېمە قىلمايمىز، كۆرەلمەيمىز. ئەمدى قانداقكى ئىبلىس شۇنداق بولغاندەك، بۇنىڭكى بالىلىرىمۇ بىزنى كۆرۈپ، بىز ئۇلارنى نېمە قىلالمايمىز، ئۇنى كۆرۈشكە سالاھىيىتىمىزچۇ يوق. چۈنكى ئۇلارنىڭكى يارىتىلىشى ئەڭ نازۇك، ئىنچىكە نەرسە بولغان ئوتنىڭكى مۇشۇ يالقۇنجاپ تۇرغان نەرسە ياراتقاندىن كېيىن، يەنە بۇ نېمە بولغان بولىدۇ؟ كۆزگىچۇ كۆرۈنمەيدۇ. كۆزگە كۆرۈنمەيدۇ. ئەمدى يەنە بىرسىگە، بىزنىڭكى كۆزگە كۆرۈنمەيدىغان نەرسىنىڭ ئۆزى يوق دېيىشنىڭ ئۆزى، بولۇپمۇ ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدە توغرا بولمىغان نېمە ئۇ؟ گەپ. ھازىر نېمە دەپ قارايدۇ؟ ھازىر كۆزگە كۆرۈنمىگەن نەرسىنىڭكى سانىنىڭ جىقلىقىدا بۇنىچۇ ئۇققىلىچۇ بولمايدۇ ئەمدى. شۇنىڭدەك ھەممە ئادەم مېنىڭ جېنىم بار دەيدۇ، ئەقلىم بار دەيدۇ، مەن ھوشيارمەن دەيدۇ، ئىلمىم بار دەيدۇ. ئۇنىڭدىن باشقا، مەن شامال دەيمىز، ھاۋادىكى، مەسىلەن، بىزنىڭكى مۇشۇ ھاۋاغا قاراپ باقايلى. مانا ھاۋادا ھازىر مۇشۇ ئىنتېرنېت بىلەن تەرەققىي قىلغاندىن كېيىن، ئۇنىڭدىن باشقا رادىيو، تېلېۋىزور قىلغاندىن كېيىن، مۇشۇ ھاۋانىڭكى ئۆزىدە بىزنىڭكى بۇ نەرسە كېرەكنى بىز كۆزىمىز كۆرمەيدۇ. كۆرمەي تۇرۇپ، مەسىلەن، ھازىر مانا سۆزلەۋاتىمىز، يەنە بىر يەردە مانا ھاۋا ئارقىلىق بارىدۇ. بارغاندىن كېيىن مۇشۇ يەرنىڭ ئىچىدە ئاۋاز، ھەر خىل سۈرەتلەر، ھەر خىل خەۋەرلەر، ھەر خىل مەلۇماتلار ھاۋادا ئۇچۇپ يۈرىدۇ. بۇ نەرسىنىڭ ئۆزى بارمۇ؟ بار. ئەگەر بارمۇ؟ بار بولمىسا ھاۋانىڭ ئۆزىدە قانداق كېلىپ يەنە بىر ئادەمنىڭكى ئالدىدىكى مەلۇم بىر مانا ئالەتنىڭكى ئالدىدا نېمە قىلسا بۇ ۋۇجۇدقا كېلىدۇ. يەنى مۇشۇنداق نەرسىچۇ جىق. ئۇنىڭدىن باشقا ئېلېكتىرىك دەيمىز ۋە ئۇنىڭدىن باشقا مانا ھازىر مىكرو مانا، نېمىلەر ئالەتلەر بار. يەنى مىكرو ۋە ماكرو دەيدىغان. يەنى بۇ نېمە؟ يەنى ئىنتېرنېتتىكى ھەر خىل ئىچىدىكى مۇشۇنداق ئادەم كۆزى كۆرگىلى بولمايدىغان مۇشۇنداق نەرسە بار. مانا قانداقكى ئىنساننىڭكى بەدىنىدە ھۈجەيرە ۋە مولېكۇلادىن ئىبارەت بولغان نەرسىنىڭكى كېرەكنىڭ ئۆزىنى مانا ئىنسانلار نېمە قىلالمايدۇ؟ ئۆزىنىڭ كۆزى بىلەن كۆرەلمەيدۇ. بۇنى 5-6 مىڭ ھەسسە چوڭايتىپ قىلغان نەرسە كۆرەلەيدۇ. بۇ ئۇنىڭدىن باشقا ۋىرۇس، مىكروب دەيمىز. مۇشۇنداق يۇقۇملۇق كېسەللەر دەيمىز. مانا مۇشۇ نەرسىنىڭكى ھەممىسى بۇنىڭكى بار ئىكەنلىكىنى نېمە قىلىدۇ ئادەم، ئەمما كۆز كۆرمەيدۇ. ئۇنىچۇ كۆرمەيدۇ. بۇ بەش سەزگۈ ئەزا بۇنىچۇ بىلمەيدۇ، ئاقمۇ، قارىمۇ. لېكىن بۇنىڭكى بار ئىكەنلىكىگە بۇ نېمە قىلىدۇ؟ ئۇلار، بۇنىڭغا ئىشىنىدۇ. ئىشەنگەندىن كېيىن، يەنى دېمەك، ھەر قانداق بىر نەرسە كېرەكنىڭكى ئۆزى مەۋجۇت بولدى دېگەنلىكنىڭ ئۆزىدىن، سىزنىڭكى كۆزىڭىز ۋە بەش سەزگۈ ئەزالىرىڭىزدىن ئىبارەت بولغان نەرسە مانا ئۇنى كۆرەلەيدۇ دېگەنلىكچۇ ئەمەس. ئۇ نەرسە ئۆزى كۆرەلمەيدىغان، يەنى ھەر خىل، ھەر خىل مۇشۇنداق نېمىلەر بار، نەرسىلەرچۇ بار. مانا شۇ قاتاردىن پەرىشتە، ئىبلىس، مانا شەيتان دېگەن ۋە ئۇنىڭدىن باشقا جىن دېگەن بۇ مەخلۇقاتنىڭكى ئۆزى مەۋجۇتچۇ ئېنىق ئەمدى. بۇنى دېمە ئۇ مەۋجۇت. بۇ جەزمەن نېمە بار ئۇنىڭدا؟ مانا شۇ بار ئەمدى. ئەمدى بۇ جىنلارنىڭ ئىچىدىن قانداقكى ئىنساننىڭ ئىچىدىن ھەم مۇئمىن، ھەم مۇسۇلمان بولغاندەك، جىنلارنىڭ ئىچىدىمۇ ھەم مۇسۇلمان، ھەم نېمىسى بار، كاپىرلىرىچۇ بار. كاپىرلىرىچۇ بار. مانا بۇنىڭدا قۇرئانى كەرىمدە بۇنىڭچۇ ئېنىقچۇ دېيىشلىك. ئاندا بولغاندىن كېيىن بۇ ھەم كاپىر جىن، ھەم نېمە؟ مۇسۇلمان جىن بولىدۇ. كاپىر جىننىڭكى ئۆزى نېمە ئۇ؟ ئەسكى. ئەسكى بولغاندىن كېيىن مۇشۇنداق، مۇسۇلمانلارغا، ئادەمگە مۇشۇنداق زىيانكەشلىك قىلىش نېمىسى بار. بۇنىڭدا مۇنداق خۇسۇسىيىتىچۇ بار ئەمدى. ئەمدى جىنلارنىڭكى ئىچىدىن بىز ئەمدى ئۇيغۇرچە ئالۋاستىمۇ دەيمىز، جىنمىچۇ دەيمىز. ھەر ئىككىلىسى نېمە ئۇ؟ بىر گەپ. ئەمدى جىنلارنىڭ ئىچىدىن پەيغەمبەر كەلگەنمۇ، كەلمىگەنمۇ؟ پەيغەمبەر كەلسە كىم ئۇ؟ بەزى ئۆلىمالارنىڭ دېيىشىچە، قۇرئانى كەرىمدىكى ئايەت ۋە پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ھەدىسىگە ئاساسەن، قانداقكى ئىنسانلارنىڭ ئىچىگە ئاللا تائالا ئادەم ئەلەيھىسسالام تارتىپ مۇھەممەد ئەلەيھىسسالام زامانىغا كەلگۈچە بولغان، مانا مۇشۇنداق بىر پەيغەمبەر ئەلچى ئەۋەتكەندەك، بۇلارغىمۇ نېمە قىلغان؟ ئاللا تائالا ئەلچى ئەۋەتكەن دەپ مۇنداق نېمە قىلىدۇ؟ قارايدۇ. لېكىن كۆپ سانلىق ئالىملارنىڭ ئۆزى جىنلارنىڭكى ئىچىدىن ئەلچىچۇ يوق. ئەلچىچۇ ئەۋەتمىگەن. ئۇلارنىڭكى ئەگىشىش شەكلىگە كەلسەك، ئۇلار ئىنسانلارنىڭكى ئىچىدە چىققان پەيغەمبەرلەرگە نېمە قىلىقلىق؟ ئەگىشىشلىك. شۇلار پەيغەمبەر كەلگەن ۋاقتى ئۆزىدە ئاندىن كېيىن بۇلار شۇ پەيغەمبەرگە نېمە قىلىدۇ؟ ئەگىشىدۇ دەپ نېمە قىلىدۇ؟ قارايدۇ. بۇنىڭدا قۇرئانى كەرىمدە ھەم نېمە بار؟ ئايەتلەر چوپ بار. ئەمدى بۇلار مۇكەللەپمۇ؟ يەنى بۇلارنىڭكى مانا مۇكەللەپ دېگىنى، يەنى ئاللا تائالا تەرىپىدىن چۈشۈرۈلگەن شۇ ئەھكامغا ئىجرا قىلىشقا مەجبۇرمۇ؟ مەجبۇر. مانا پەيغەمبەر ئەۋەتكەندىن كېيىن بۇ مەجبۇر. مەجبۇر بولغاندىن كېيىن ئۇنى قىلمىسىچۇ بولمايدۇ. ئەگەر ئۇنى ئۇنىمىسا كاپىر، ئەگەر ئۇنى ئۇناپ قالسا نېمە بولىدۇ؟ مۇسۇلمانچۇ بولىدۇ. ئەمدى يەنە بىرسى، بۇلار ئۆلگەندىن كېيىن دوزاخقا كىرەمدۇ، جەننەتكە كىرەمدۇ؟ يەنى ئازاب، يەنى مۇكاپات ۋە ئازاب، جازاچۇ بېرىلەمدۇ دېگەن ۋاقتىمىزدا كۆپ سانلىق ئالىملىرىمىز بۇنىڭدا جەزمەن شۇ جىنلارنىڭ ئۆزى، شۇ جىنلارنىڭ ئۆزى، مانا ياخشى ئەمەل قىلغان بولسا، ئۇ دۇنيادا مانا جەننەتكىچۇ كىرىدۇ. ئەگەر بۇ ئادەملەر، بۇ جىنلار يامان ئىش قىلغان بولسا، قانداقكى ئىنسانلارنىڭ يامىنى، ئەسكىسى، كاپىرى دوزاخقا كىرگەن بولسا، بۇلارنىڭ ئۆزى نېمە قىلىدۇ؟ دوزاخقىچۇ كىرىدۇ دەيدۇ. بۇنىڭدا بەزى ئۆلىمالار بۇنىڭكى جەننەتكە كىرمەيدۇ، ئەمما دوزاخقا كىرسىمۇ، ئۇ چاغدا بۇنى توپقا ئايلاندۇرۇۋاتىدۇ، توپىغا. ئۇنىڭدا نېمىچۇ يوق دەپ مۇنداق قارايدىغان ئۆلىمالىرىمىزمۇچۇ بار. يەنى ھەر خىل مۇشۇنداق نېمە قىلىدۇ؟ مۇشۇ كۆز قاراشچۇ بار ئەمدى. بەزىلەر مانا بۇلارنىڭكى ئازاب ۋە نېمە بولمايدۇ. قانداقكى باشقا جانسىز نەرسە-كېرەكنى ئۆزىنى ئاللا تائالا توپقا ئايلاندۇرۇۋاتقاندەك، بۇنىمۇ توپىغىچۇ ئايلاندۇرۇۋاتىدۇ دەپ مۇنداق نېمە قىلىدىكەن، ئۇنىڭغىچۇ قارايدىكەن ئەمدى. يەنى دېمەك، بۇلارنىڭكى بۇنداق كۆز قارىشىنىڭكى ئۆزى پەقەت ئۆزىنىڭكى ياكى پىكرى ياكى نېمە ئەمەس. پەقەت ئۇلىغا كەلگەن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن ھەدىس ياكى ساھابىلەر دېگەن گەپ، شۇنىڭدەك ئاندىكى قۇرئانى كەرىمدىكى ئايەتتىكى ئومۇم مەزمۇنغا چۈشىنىش ئارقىلىق ئاندىكى مۇشۇنداق نېمە قىلغان، ئوخشىمايدىغان مۇشۇنداق بىر كۆز قاراشچۇ بولغان. ئەمدى شەيتاننىڭكى تۈرلىرى، جىننىڭكى تۈرلىرى ناھايىتى نېمە ئوجۇق. ئەمدى بۇ يەردە جىننىڭكى ئىچىدە چىققان مۇئمىنلىرى ياخشى ئادەملەر، ئەمما ئۇنىڭ ئىچىدە چىققان نېمىلەر، مانا، كاپىرلار ئۇ شەيتان دەپ نېمە قىلىدۇ؟ ئاتىلىدۇ. دەپ نېمە قىلىدۇ؟ ئۇنىڭغا مۇشۇنداقچۇ قارايدۇ ئەمدى. ۋە ساۋابىھىم ۋە ئىقابىھىم. ۋە ئۇلارغا ساۋاب بېرىش ۋە جازا ئازابلاشنىڭكى زىكرىنىڭكى بابىدۇر. ئەمدى ھازىر دېگىنىمىزدەك جىنلارنىڭكى ئۆزىگە ساۋاب بېرىلەمدۇ ۋە جازا بېرىلەمدۇ، بېرىلمەمدۇ؟ بۇنى قارىتا ھازىر دېگىنىمىزدەك ئىككى خىل كۆز قارىشى باركەن. بەزىلەر ياق، بۇلارغا ساۋابچۇ، ئازابچۇ بېرىلمەيدۇ. ياكى بولمايدۇ، ئۇلارنىڭكى ئۆزىگە مانا جەننەتنىڭكى ئۆزى كىرىش بولمايدۇ. ئۇلارنى توپىغا ئايلاندۇرىدۇ. ئاندىن كېيىن جازا بېرىلمەي، دوزاخقا ئۇ يەر كىرمەيدۇ دەپ مۇنداق نېمە قىلىدۇ؟ قارىلىدۇ. بۇلارغا ساۋابچۇ يوق. ساۋاب يوق بولغاندىن كېيىن بۇنىڭكى مانا جەننەتكە ياكى دوزاخقا كىرىشچۇ بولمايدۇ دەيدىغان مۇشۇنداق كۆز قاراشتىكى ئالىملارمۇچۇ بوپتىكەن. ئەمدى ئىمام بۇخارىنىڭ كۆز قارىشىچە، مانا ئۇلارنىڭكى مۇشۇ گېپىگە بىر بېرىش ئارقىلىق جەزمەن جىن بار. جىن مۇشۇ دۇنيادا ياخشى ئىش قىلغان بولسا، مۇئمىن، مۇسۇلمان بولۇپ ماڭغان بولسا، ئۇنىڭغا ئاللا تائالانىڭ نېمىسى بار؟ مۇكاپاتى بار. ئەگەر ئۇنى ئۇنىماي، مانا ئەسكىلىك قىلىپ كاپىر بولغان بولسا، بۇنىڭغا نېمە بار؟ ئىقاب بار. دېگەن مۇشۇ كۆز قاراشقا نېمە ئىكەن؟ ئاساسچۇ ئىگە، مۇشۇ كۆز قاراشقا قارايدىكەن. مانا ئاللا تائالانىڭكى، يا معشر الجن والإنس ألم يأتكم رسل منكم يقصون عليكم آياتي وينذرونكم دېگەن مۇشۇ ئايەتنىڭكى جەھدىدىن. يەنى ئاللا تائالا نېمە دېدى؟ ھەي جىن ۋە ئىنسانلار، ئايا كەلمىدىمۇ سىلىگە سىلىنىڭ ئىچىڭدىن بىر ئەلچىلەر كەلمىدىكى؟ مانا بۇلار سىلىگە مېنىڭ ئايەتلىرىم تىلاۋەت قىلىدىغان ۋە شۇنىڭدەك سىلىنى نېمە قىلىدىغان؟ مېنى تەنبىھ قىلىپ ئاگاھلاندۇرىدىغان مۇشۇنداقچۇ پەيغەمبەرچۇ كەلمىدىمۇ دېدى. ئانداق بولغاندىكىن مۇشۇنداق پەيغەمبەر كەلمىدىمۇ؟ مەن ئۇنىڭ پەيغەمبەر ئەلچى ئەۋەتتىم دېگەندىكىن، يەنى دېمەك، جىنلارنىڭكى ئۆزى قانداقكى ئىنسان مەۋجۇت بولغاندەك، جىننىڭكى ئۆزى نېمىكەن، ئۇ مەۋجۇتكەن. شۇنىڭدەك ئاللا تائالا مانا ئەلچى ئەۋەتتىم دەپتۇ. ئەلچى ئەۋەتكەندىن كېيىن، يەنى دېمەك، ئۇلار نېمىكەن؟ مۇكەللەپكەن. شۇ ئەلچىنىڭكى ئۆزىگە ئەگىشىشكە نېمە؟ مۇكەللەپ. ئەگەر ئۇلار مۇشۇ ئەلچىلەرنىڭكى ئۆزىگە، پەيغەمبەرلەرنىڭ ئۆزىگە ئەگىشىپ ماڭغان بولسا، ئۇنىڭ مۇكاپات بېرىلىدۇ. ئەگەر ئۇنىڭغا ئەگىشىپ ماڭمىغان بولسا، ئۇنىڭ ئىقاب، يەنى جازاچۇ بېرىلىدۇ. ئاللا تائالا بۇ قۇرئانى كەرىمدە مانا مۇشۇنداقچۇ دېدى، دەيدۇ. ئەمما يەئمەلۇن دېگەن نېمىگىچىلىك؟ ئايەتكىچىلىك. دەپ، مانا ئىمام بۇخارىي بۇ گەپنى نېمە قىلدى؟ بۇ يەردە دېدى ئەمدى. يەنە سۈرە ئەنئامدا ئاللا تائالا بەخسەن ۋەلا رەھەقا دەپ، مانا مۇشۇنداق نېمە قىلغان؟ سۈرە جىننىڭ ئۆزىدە بەخسەن ۋەلا رەھەقا دېگەن ئايەتتە مۇشۇنداقچۇ دېگەن. دېگەندىكى بۇ يەردە بەخسەن دېگەن نېمە دېگەن گەپ دەيدۇ؟ نەقسەن. فەمەن يۇئمىن بىرەببىھى فەلا يەخافۇ بەخسەن ۋەلا رەھەقا. مانا كىمكى ئۆزىنىڭكى رەببىگە ئىمان كەلتۈرگەن بولسا، مانا بۇ ئادەم ئۆزى بەخستىنچۇ قورقمايدۇ. دېگەن، نېمە دېگەن گەپ بۇ؟ نەقس. يەنى ئۆزىنىڭكى مۇشۇ دۇنيادا قالغان ئىشنىڭكى ئۆزى كاملاپ كېتىشتىن نېمە قىلمايدۇ؟ قورقمايدۇ دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ دېدى. دېدى مۇجاھىد، ۋەجەئەلۇ بەينەھۇ ۋە بەينەل جىننەتى نەسەبەن. قىلدىلار. بۇ كاپىرلار، يەنى قۇرەيش كاپىرلىرى، مانا ئاللا بىلەن جىنلارنىڭكى ئوتتۇرىسىدا بىر نەسەبچۇ قىلدى. نېمە قىلدى؟ نەسەب قىلدى. يەنى ئاتا-بالا بىر تۇغۇلۇشتىن ئىبارەت بولغان مۇشتاق بىر نەرسە كېرەكنىچۇ قىلدى. كاپىرلار مۇشتاق قىلدى دەيدۇ. يەنى دېگەن نېمە دېگەن گەپ دېسە، دېدى قۇرەيش كاپىرلىرى. پەرىشتە بولسا ئاللانىڭكى قىزلىرىدۇر. مانا ئۇلارنىڭكى ئاپىلىرى جىننىڭكى كاتتىلىرىنىڭكى قىزلىرىدۇر، دەپ مۇشتاق نېمە قىلدى؟ دېدى. يەنى بۇلار ئاللا بىلەن جىننىڭكى ئارىلىق نەسەب قىلىپ، قانداق دېدى؟ پەرىشتەنىڭ ئۆزى ئاللانىڭ قىزى. جىننىڭ ئۆزى ئاللانىڭ، جىنلارنىڭكى، ھېلىقى، مانا، ئۇلارنىڭكى ئاپىلىرى، يەنى ئاشۇ پەرىشتەنىڭكى ئاپىلىرىنىڭكى ئۆزى، يەنى ئاشۇ جىننىڭ ئىچىدە چىققان كاتتا كىشىلەر بار، سەرۋات دېگەن گەپنىڭ ئۆزى، سەرىيەتۇن، يەنى كاتتا كىشى دېگەن گەپ. جىنلارنىڭ ئىچىدە چىققان يۇقىرى تەبىقىدىكى كىشىلەرنىڭكى نېمىلىرى بۇ؟ قىزلىرى بۇ. دەپ مۇشتاقچۇ نېمە قىلغان بۇنى دېگەن دەيدۇ. يەنى بۇلارنىڭ ئېتىقادىدا ئاللا تائالا بۇلارنىڭ ئىچىگە چۈشۈپ، مۇشۇنداق بىر خوتۇننى ئېلىپ، كاتتا بىر ئادەمنىڭكى قىزلىرى، ئۇنىڭدىن كېيىن ئۇنىڭدىنچۇ نېمە تۇغۇلغان، بالا تۇغۇلغان، بۇ بالىنىڭكى ئاشۇ قىز بالا تۇغۇلۇپ، ئۇنىڭكى قىزلىرىنىڭكى ئۆزى ئاللانىڭ قىزى بولغان. ئانداق بولغاندىكىن بۇ قىزلارنىڭ ئاپىسى بولغان، جىنلارنىڭ كاتتا كىشىلەرنىڭ ئاپىسى بولغاندىكىن، يەنى ئاللا بىلەن جىندىن ئىبارەت بولغان مەخلۇقنىڭكى ئوتتۇرىسىدا قانداقكى ما دۇنيادىكى ئەر-ئايال ۋە قۇدىۋاچلىق نېمىكىدەك مۇشتاقچۇ بولغان دەپ نېمە قىلدى؟ بۇلار ئېتىقادچۇ قىلدى. مانا بۇ ئېتىقادنىڭ ئۆزى نېمە؟ مانا ئاللا تەنقىدلەپ تۇرۇپ مۇشتاقچۇ دېدى. سۇبھاناللا. يەنى ئاللا بۇ ئىشتا نېمە ئۇ؟ پاكىز. ھەرگىز ئاللا تائالا بۇلارنىڭكى دېگىنىدەك جىن ياكى شەيتان دېگەنىدەك بۇنداق بىر نەرسىنىڭ ئوتتۇرىسىدا ئاللا بىلەن ھەرگىز نېمە يوق؟ نەسەب جەھەتتە ئالاقىچۇ يوق. مانا ئاللا بولسا نېمە ئۇ؟ خالىق. ما جىن بولسا نېمە ئۇ؟ مەخلۇق. ئىككىسى نېمە ئۇ؟ ئايرىم-ئايرىم. لەيسە كەمىسلىھى شەيئۇن ۋە ھۇۋەس سەمىئۇل ئەلىم. مانا ئاللا تائالا ھېچقانداق ۋاقىتنىڭ ئۆزىدە مەخلۇقاتقا ھېچقانداق بىر تەرەپتىن ئوخشىمايدۇ. ھەم مەخلۇقاتلارنىڭ ئۆزىمۇ ئاللا تائالاغا ھېچقانداق بىر نەرسىنى قىلمايدۇ، ئوخشىمايدۇ دەيدۇ ئەمدى. شۇڭا ھازىرقى بەزى مۇشۇنداق كىچىك بالىلار نېمە قىلغان ھەر خىل مۇشۇنداق فىلىملار بار. شۇ فىلىملارنى نېمە قىلساق، ئەنە مۇشۇ كىچىك بالىلارنى بىزنىڭكى بالىلىرىمىزنى مۇشۇنداق ئېتىقادىي ۋە ئەخلاق تەرەپتىن بۇزۇش ئۈچۈن قانداق قىلىدۇ؟ ئاشۇنداق فىلىمنى ئىشلەيدۇ. ئىشلەپ مانا تەڭرىنىڭ قىزى، ۋاي تەڭرىنىڭ نېمىسى، مەلەك، ئانداق بولدى، مۇنداق بولدى دەپ، مۇشۇنداق ئىككى قانات ئۇچۇپ، مۇشۇنداق ياخشى تەرەپ كىرىپ، ئەسكى نېمە تەرەپ تۇرۇپ، مانا مۇشۇنداق ياخشى-يامانلىقتىن ئىبارەت بولغان، مۇشۇ پەرىشتەدىن ئىبارەت بولغان مەلەك ۋە ئۇنىڭدىن باشقا جىن دېمىسىمۇ سەت كۆرۈنۈپ قالغاندىكىن، مانا مۇشۇنداق دېيىش ئارقىلىق بۇلار ئاللانىڭكى مانا بالىلىرى، ئاللانىڭكى قىزلىرى دەپ، بۇنىڭكى ئېتىقادىدا شۇ ئېتىقاد ئاساس بولغاندىكىن، بۇنى ئاشۇنداق فىلىم ۋە ئاشۇنداق ھەر خىل قوچاق بىر شەكىلدىكى ئاشۇنداق بىر نەرسە ئىشلەش ئارقىلىق بالىلارنىڭكى ئېڭىدا بۇنى ئاشۇ تەرەپتىن نېمە قىلىۋاتىدۇ ھازىر؟ بۇزۇۋاتىدۇ. نېمە قىلدى ئۇ بالا؟ كىچىكتە بىز تېخى ئۇ توغرىلىق ئۇ گەپنى بىز ئۆگەتمىسەك، ئۇ بالا ئانى كۆرگەندىكىن نېمە بولىدۇ؟ ھە، ئاللا تائالانىڭ مۇشۇنداق قىزى باركەن. ۋاي، قىزى بولغاندىكىن ئۇنداقكەن، مۇنداق دەپ، بىرىنچى قېتىم شۇ توغرىلىق ئانىڭ ئېڭىغا كاللىسى شۇ كىرگەندىكىن شۇدا چۈشۈپ قالىدۇ. شۇڭا ئۇ بالىنىڭكى ئۆزىنى بىز ئەمدى بىر قانچە ياشقا، يەنى ئۆزىمىزنىڭ گېپى نېمە دېسە ماقۇل دېگەن قەدەر، نېمە دېسەك ماقۇل دېگەن بىلەن، ئۇنىڭدىكى ئاندىكى قانداق قىلىپ ئۆزىنىڭكى گېپىنى ئۆزى قىلىدىغان ۋاقىتتا گەپ قىلساق ئاڭلىمايدۇ، ئۇنىمايدۇ. ئۇنىڭغا مەن ياق دېمەيدۇ. يا ناماز ئوقۇمايدۇ، ئاشتاق قىلىدۇ. بۇنىڭدىن تېگىدىن تارتىپ، يەنى كىچىك چاغدىن تارتىپ، تىل چىققاندىن تارتىپ ئاشۇ فىلىمنى كۆرۈپ، شۇ قىلىش ئارقىلىق بالىلارنىڭكى ئېتىقادى ۋە ئىمانى بۇزۇلۇپ، شۇنىڭ بىلەن ئىسلام دىنىمىزدىكى كۆرسەتكەن ئىمانغا ئاساس بولغان ئېتىقادنىڭ ئۆزىچە ئۇ يەردە سۇسلىشىپ، ئۇنىڭكى ئورنىغا خاتا، باتىل ئېتىقادىنىڭكى ئۆزى كىرىشلىكى سەۋەبى، شۇنىڭ بىلەن بالىلارنىڭكى مۇشۇنداق بۇزۇلۇپ كەتكەنلىكى سەۋەبى بىر سەۋەبچۇ مانا مۇشۇ. مۇشۇنداقچۇ قىلىدۇ. بىز مۇشۇنى ئۆگەتتۇقما؟ ئۆگەتمىدۇق. بىز پەقەتلا مۇشۇ شەكىل جەھەتتە، ۋاي بالام ئوقۇيدۇ دەپ مۇشۇنداق قىلىپ قويدۇق. شۇنىڭ بىلەن قۇرئان ئوقۇدى، ياد ئالدى دەيمىز. ئەمما ئۇ بالىنىڭ ئۆزى پىكرىي جەھەتتە ئايەتتە شۇ بۇزۇلۇپ كېتىدۇ. بۇزۇلۇپ كەتكەندىكى شۇ قۇرئانى كەرىم شۇ 30 پارە ياد ئالغان بالىنىڭ ئۆزىمۇ شۇنداق يول كوچىدا چىقىشى، شۇنداق ۋەيران بولۇپ كېتىشى سەۋەبىچۇ مانا مۇشۇنىڭچۇ ئىبارەت. ئۇنداق بولغاندىكىن، بولۇپمۇ ھازىرقى ئويۇن، مانا ئىنتېرنېتتىكى شەكىلدە بولغان ئويۇننىڭكى مەسىلىسى بەك ئېغىر مەسىلە. بۇ بالىلارنىڭكى، بولۇپمۇ ياشلارنىڭكى ئىدېئولوگىيىسىنى جىق بۇزۇۋاتىدۇ. بۇزۇپ، ئاندىن كېيىن بىز بولمىسا نەدىن تاپىدۇ بۇ بالىلار؟ نېمە ئۈچۈن بالىلارنىڭكى ئاتا-ئانىسى گېپىنى ئۇنىمايدۇ؟ نېمە ئۈچۈن ناماز ئوقۇمايدۇ؟ نېمە ئۈچۈن شۇنداق شۇ تۇغۇلغاندىن تارتىپ يامان ئىشنى قىلماي، ياخشى ئىشنى بىز ئۆزىمىز قىلىپ شۇنداق دەپ ئۆگەتسەك، بۇ بىر ياش، بىر مەزگىلدىن كېيىن، 10 نەچچە ياش كىرگەندىن كېيىن ئاپتوماتىك ھالەت قىلمايدىغان بولۇپ قالىدۇ. نېمە ئۈچۈن ئۇنىمايدۇ؟ شۇنى كۆنگەن بۇ بالىلار. مانا 30 پارە قۇرئان ياد ئالغان، ھېچ بولمىدى دېگەندە بىر قانچە پارىنى ھەم دىندا ئوقۇغان. مۇشۇنداق تۇرقى ئۇنى ئايرىلىپ ئاپتوماتىك ھالەتتە ئوقۇمايدىغان، ئۇنىڭكى ئۇنى سەت كۆرىدىغان ھالەت بولۇپ قالىدۇ. نەدىن بولۇپ قالىدۇ؟ نەدىن؟ بۇنىڭدا ئەمدى ئارىلاشقان بالىلار ۋە ئۇنىڭدىن باشقا ھازىرقى مۇشۇ ئىنتېرنېت مەسىلىسىنىڭ ئۆزىدە مۇشۇ فىلىم، قوچاق فىلىم، ئا فىلىم، ما فىلىم دەۋاتقان مۇشۇ نەرسىدىكى تەسىرىدە شۇ بولۇۋاتقان گەپ. بۇ كۆز كۆرىدۇ، قۇلىقى ئاڭلايدۇ. شۇ ئارقىلىق بۇلار مانا مانداق قىل دېمىسىمۇ، ئۇ ئاللىماقاچان ئۇنى ئىگىلەپ بولىدۇ. شۇڭا مانا كاپىرلار مانا مۇشۇنداق فىلىملارغا، مۇشۇنداق مانا تەشۋىقات ئورۇنلىرىغا ھەسسىلەپ، ھەسسىلەپ پۇلنى خىراجەت قىلىپ، ئىشلىتىپ مۇشۇنداق قىلىشتىكى مەقسەت شۇ. شۇ قىلىش ئارقىلىق ئاندىن ئىنسانلارنى بۇزۇپ، ئۆزىنىڭكى مەقسىتىگە ئاساسەن، ئۆزىنىڭ مەقسىتىگە يەتكەن بولۇپ، بۇنى قۇل ئورنىغا ئىشلىتىپ مۇشۇنداق چىقىپ قالدى. كاكا ئەمەس قىلىدىغان گەپ ئەمدى. نېمە قىلىدۇ؟ يامان گۇناھنى بىلمەيدۇ. ھەممىسى نېمە بۇ؟ بەزلەك چوڭ بولىدىغان گەپ. نەدە بولۇپ قالىدۇ بۇ؟ شۇڭا بۇ مەسىلىنىڭ ئۆزىدە بۇنى بەك دىققەتچىل قىلىشىمىز كېرەك. مۇشۇ گەپنىڭ ئۆزىدە ئېنىق قىلىپ بالىلىرىمىزنىڭ ئۆزىگە مەيلى ئۇقسۇن، ئۇقمىسۇن، ئۇ شۇ بالىنىڭ ئۆزى ئاغزىمىزدا گەپ، شۇ قۇلىقىغا كىرىپ كەتسىلا بولىدۇ. ئۇ بالام ئۇقمايدۇ ئەمەس، ئۇقىدۇ. قۇلىقىغا كىرىپ كەتكەن شۇ قايسى مەزمۇندا، قايسى خىل ئىشنىڭكى ئۈستىدىكى بىرىنچى گەپ ئۇ بالىنىڭ قۇلىقىغا كىرىپ كەتكەن بولسا، شۇ ئاساس بولىدۇ. ئۇنىڭدىكى ئىككىنچى ئورۇن بولۇپ قالىدۇ. شۇنىڭ ئۈچۈن بالىلىرىمىزغا مانا ئوقۇتۇش بىلەن بىرلىكتە بۇنى جەزمەن ئۆزىمىزنىڭ تىلىدا رەسمىي ئەقىدىسى ۋە پىكرىنى ئوڭشايدىغان ئاشۇ گەپنى ئېنىق، ئېنىق قىلىپ دېمىسەكچۇ بولمايدۇ. ھە، بالام بىلىدۇ، ئوقۇۋاتىدۇ دەپ قويغان بىر گەپ، ئۇ ئوقۇش ئەمەس. ئەنە دېدى ئاللا تائالا، ۋەلەقەد ئەلىمەتىل جىننەتۇ ئىننەھۇم لەمۇھزەرۇن دېدى. ۋە جەزمەن بىلدى جىنلار شۇنىكى جەزمەن ئۇلار ھەر ئاينا ھازىر بولغۇچىدۇر. دېگىنى، يەنى، سەتۇھزەرۇ لىل ھىساب. يەنى ئۇلاردىنمۇ ھېساب ئېلىشقا نېمە قىلىنىدۇ؟ ھازىرچۇ قىلىنىدۇ. دەپ ئاللا تائالا مۇشۇنداق دېگەندىكىن، يەنە دېمەك، ھېساب ئېلىشقا ھازىر قىلىنىدۇ دېگەندىكىن، شۇ جىنلارنىڭ ئۆزىگىمۇ نېمە قىلىنىدىكەن؟ مۇكاپات ۋە ئازابتىن ئىبارەت بولغان، مانا ئىقابتىن ئىبارەت بولغان نەرسە شۇ بولىدىكەن، دەيدۇ ئىمام بۇخارىي. جۇندۇن مۇھزارۇن. ئەمدى بۇ يەردە جۇندۇن مۇھزارۇن دېگەن ئايەتتىكى، لا مۇھزارۇن دېگەن ئايەت كېلىپ قالغاندىكىن بولمىسا، جۇندۇن مۇھزارۇن دېگەن ما ئايەتتىكى مەزمۇن بىلەن بۇ جىننىڭ ئالاقىسى يوق. چۈنكى بۇ نېمە ئۇ؟ سۈرە ياسىن. جۇندۇن مۇھزارۇن دەپ سۈرە ياسىندىكى ئاخىرقى، يەنى ئوتتۇرا يەردە كېلىدۇ. شۇڭا يۇھزارۇن بىلەن مۇھزارۇن ئىككىسى بۇ يەردە كېلىپ قالغان، شۇ ئېتىبار بۇنىڭ مەنىسىنى قىلىۋاتىدۇ دەپ، شۇڭا ئىمام بۇخارىي دېدىكى، ئىندەل ھىساب. بۇ يەردە ھازىرلانغان ئەسكەرلەر دېگەن نېمە دېگەن گەپ؟ كىشىلەر دېگەندىن كېيىن ھېساب. يەنى ئۇلارنى ھېساب ئېلىپ مەھشەرگاھنىڭ ئۆزىدە دېگەنچۇ گەپ بولىدۇ دەيدۇ ئەمدى. جەزمەن ئەبا سەئىد خۇدرىي رازىياللاھۇ تائالا ئەنھۇ دېدى. شۇ ئابدۇراھمان ئىبن ئابدۇللا ئىبن ئابدۇراھمان ئەبى سەئسەئە. ئۆزى ئاتىسى خەۋەر بەردى، ئاتىسى شۇنىڭغا، يەنى ئابدۇراھماننىڭكى ئاتىسى بولسا ئابدۇللا. غا جەزمەن ئەبا سەئىد رازىياللاھۇ تائالا دېدى، شۇ ئەبا سەئىد شۇ ئابدۇللاغا. جەزمەن مەن كۆرۈمەن، سېنى ياخشى كۆرىسەن، پاتىنى ۋە باياباننى. قارىسام، قوينى بەك ياخشى كۆرىدىكەنسەن، پاتا ۋە كىشىنى. ئاندىن كېيىن باياۋاندا تۇرۇپ، شەھەردە ئەمەس، ئاشۇ يېزا قىشلاقتا، ئاشۇ باياۋاندا تۇرۇشنى ياخشى كۆرىدىكەنسەن. قاچانكى بولساڭ سەن، سېنىڭكى مېلىڭدا بولساڭ ۋە سېنىڭكى ئاشۇ باياۋاندا بولساڭ، ئەمدى يالغۇز بولساڭ، ئۇ چاغدا قانداق قىل؟ سەن ئەزان ئوقۇ نامازغا. سەن يالغۇز بولساڭ نېمە قىل؟ ناماز ئوقۇ. شۇڭا ناماز ئوقۇغان ۋاقتىدا نېمە؟ ئەزان ئوقۇ. مانا نامازغىچە نېمە قىل؟ ئەزان ئوقۇ. كۆتە، سېنىڭكى ئاۋازىڭنى ئەزان بىلەنچۇ كۆتە. ناھايىتى ئۈنلۈكچۇ ئوقۇ. نېمىشقا؟ چۈنكى جەزمەن مېنى شەن ئاڭلىمايدۇ. مېنى مۇئەززىننىڭكى ئاۋازىنىڭكى يېتىدىغان جاي، ئىنتىھاسىنى مانا ھېچقانداق بىر جىن ۋە ئىنس، ھېچقانداق بىر شەي ئاڭلىمايدۇ. پەقەتلا ئاڭلىسا شۇ ۋاقىت ئۆزىدە، مانا شۇ ھەر بىرى ئۇ ئادەم ئۈچۈن قىيامەت كۈنى بولىدۇ، گۇۋاھ بېرىدۇ. يا ئاللا، مانا مۇشۇ جىنلار، ئىنسانلار، تاش، ئاش، ھەممە ئوت، ياش، ھەممىسى گۇۋاھلىق چۈشۈپ بېرىدىغان گەپ. گۇۋاھلىق قىلىپ، يا ئاللا، ما ئادەم ئەزان ئوقۇغانتى. مانا بۇ ئادەم ئەزان ئوقۇغاندىكىن بۇ مۇسۇلمان، مۇئمىن. مانا بۇ ئادەمنى جەننەتكە ئەكىرسىلەر دەپ، ئاللانىڭكى ئالدىدا نېمە بېرىدۇ؟ گۇۋاھلىق چۈشۈپ بېرىدۇ. دەپ، مانا ئەبۇ سەئىد رازىياللاھۇ تائالا ئەنھۇ شۇ ئابدۇللا دېگەن ئابدۇراھماننىڭ ئاتىسى بولغان ئابدۇللاغىچۇ مۇشتاقچۇ دەپتۇ. دېگەندىن كېيىن ئەمدى مۇشۇ گەپكە ئاساسەن، مانا مۇئەززىننىڭكى ئاۋازىنى ئاشۇ يەتكەن قەدەر، مانا ئاشۇ جىنس بولامدۇ، ئىنس بولامدۇ، قانداق بىر نەرسە ئاڭلىغان بولسا گۇۋاھلىق بەرگەندىكىن شۇنىڭ ئىچىدە نېمە بار؟ جىن باركەن. جىن بولغاندىن كېيىن ئۇ چاغ ئاللانىڭ ئالدىدا تۇرۇپ، قانداقكى مانا بۇ جىننىڭ ئۆزى ما دۇنيادا مەۋجۇت بولغاندەك، ئۇ دۇنيادىمۇ، بۇ دۇنيادىكى مەۋجۇتلۇقىنى ئاللا تائالا ئېتىراپ قىلىپ، ئۇ چاغ نېمە قىلىدىكەن؟ ئۇ گۇۋاھلىق ساتىدىكەن. گۇۋاھلىق باركەن، بۇنى ھېسابچۇ ئالىدىكەن. نېمە بولدى ئۇ چاغنىڭ ئۆزىدە؟ مانا جىننىڭ ئۆزى مەۋجۇت. نېمە ئۇ جىننىڭ ئۆزى مەۋجۇت؟ بار. دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ. دېدى ئەبۇ سەئىد خۇدرىي، ئاڭلىدىم مەن بۇ گەپنى پەيغەمبەر ئەلەيھىسسالامدىنچۇ ئاڭلىدىم. مەن ئۆزۈم دېگەنچۇ گەپ ئەمەس. يەنى بۇ گەپنىڭ ئۆزى نېمە دېگەن؟ پەيغەمبەر ئەلەيھىسسالامچۇ دېگەن دەيدۇ. ئاندىن ئاندىن كېيىن مەن مۇشۇ ھەدىسكە ئاساسەن جىننىڭ ئۆزى مەۋجۇت. شۇنىڭدەك قۇرئانى كەرىمدە ناھايىتى نېمە قىلىدۇ؟ ئاساسلىق بىر سۈرە بار. سۈرە جىن دەپ. جىن دېگەن بولغاندىن كېيىن جەزمەن بۇ جىننىڭ ئۆزى نېمە ئۇ؟ مەۋجۇت. ئەمدى جىننىڭكى ئۆزى ئىنسانلارغا مۇسەللەتمۇ ئەمەسمۇ؟ بۇنىڭ ئوتتۇرىسىدا ھەم ئىختىلاپ بار. يەنى ئىنسانلارنى ئۆز ئىختىيار قىلغان بويىچە بىردەم ساراڭ، يەنە بىردەم مۇنداقچۇ قىلالامدۇ، قىلالمامدۇ؟ بۇنىڭ ئوتتۇرىسىدا ئۆلىمالارنىڭ ئوتتۇرىسىدا ئىختىلاپ باركەن. بەزىلەر ياق، ئۇنىڭ كۈچى يەتمەيدۇ، تەسىر كۆرسىتەلمەيدۇ دەيدىكەن. بەزىلەر كۆرسىتىدۇ. چۈنكى جىننىڭكى ئۆزىمۇ بەزى بىر تەرەپنىڭ ئۆزىدە ھەممە تەرەپنى قىلالمىسىمۇ، لېكىن ئۆزىگە لايىق بولغان ئىنسانلارنىڭكى ئۆزىنى شۇ قىلغان ئىشقا ئاچچىقى كەلتۈرۈپ، مۇنداق قىلغان ۋاقتىدا ئۇ چاغدا بۇ تەسىر يەتكۈزىدۇ. مەسىلەن، جىننىڭكى ئۆزى قانداقكى ئادەملەرنىڭ ئىچىدە ياخشى-يامان ئادەم بولغاندەك، جىننىڭكى ئىچىدىمۇ ئەسكى ئادەممۇ بار. مەسىلەن، يامان، ئىچى يامان، ھەر خىل مۇشۇنداق ئىچى ھەسەت، مۇشۇنداق نەرسىلەر تولغان، ئوغرى، يانچۇقچى، مايتۇق، ئاشۇ ئاقساق دېگەن ئادەملەر بولىدۇ. مانا مۇشۇ ئادەمنىڭ ئۆزى، بىز ئۇنى كۆرمىگەندىن كېيىن، ئۇ بىزنى كۆرگەندىن كېيىن، بىز ئۇلار، مەسىلەن، ئۇلارنىڭ تۇرىدىغان جايى قانداق جاي؟ پاسكىنا جاي. ھەم ئۇلارنىڭكى يەيدىغان رىزقىنىڭكى ئۆزى، يېمىكىنىڭ ئۆزى، مانا خالاردىكى ئۇبۇرنى ۋە ئۇستىخان. ئۇنداق بولغاندىكىن بۇلار شۇ يەر يەنە نېمە دەپ يۈرىدۇ؟ شۇ يەر پاسكىنا يەردە يۈرىدىغانكەن. ھەم ئۇلارنىڭ ئۆزىنى، مانا ئىنسانلار ياشاۋاتقان ئاۋات جايچۇ يوق. مانا ئاندا مۇندا، ئۇ يەر بۇ يەردە، يايلاقتا، باشقا ئاشۇنداق پاسكىنا يەردىچۇ تۇرىدۇ. ئېغىر ئاشۇنداق يەردە. مانا مۇشۇ سەۋەبتىن قانداق قىلىدىكەن؟ ئەگەر شۇ ئادەمنىڭ ئۆزى ئاشۇنداق پاسكىنا يەردە تۇرسا، ياكى بولماي تۇرۇۋاتقان جاينىڭ ئۆزى پاسكىنا قىلىپ، ئاشۇنداق سۈيدۈك، تېزەك دېگەن بىر نەرسە كېرەكلەرنىڭ ئۆزىدىن بۇنى تازىلىمىسا، كىيىم-كېچەك بەدەنلىرىنىڭ ئۆزى ئاشتاق بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە جەزمەن شەيتان كېلىپ، جىن كېلىپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەمنى نېمە قىلغان گەپ، تەسىرچۇ قىلغان گەپ. بۇ نېمە ئۇ؟ ئېنىق. ئېنىق بولغاندىن كېيىن، بۇنىڭكى ئالدىدىن ئالىدىغان بىردىنبىر نېمىسى، دارىسىنىڭ ئۆزى، ئۆزىمىز ئالدى بىلەن، مانا روھىي تەرەپتىن، مانا ئىمان بىلەن ئۆزىمىزنى كۈچلەندۈرۈپ، شۇ قىلىش ئارقىلىق ماددىي تەرەپتىن بولغان ھالىتىمىزدە ئۆزىمىزنىڭكى شەخسىي تازىلىقى، ئۆيىمىزنىڭكى تازىلىقى، پاكىزلىقىنى ئالاھىدە نېمە قىلىشىمىز كېرەك؟ بۇنى دىققەت قىلىشىمىز كېرەك. شۇنداق بولغان ۋاقتىمىزدا ئاندىن كېيىن بۇ ئادەمگە مانا جىن، شەيتانلارنىڭ ئۆزى بۇ ئادەمگە قىلالمايدۇ، تەسىر قىلالمايدۇ. ئاشۇ جىن ئۇرۇپتۇ، جىن قىپتۇ دېگەن گەپنىڭ ئۆزى نېمە ئۇ؟ ئۇ راست. ئاشۇنداق بولسىمۇ، ئۇنىڭكى ئالدىنى ئېلىش ئۈچۈن جەزمەن ئۆزىنىڭكى ساغلىق، ئۆزىنىڭكى شەخسىي تازىلىقىغا رىئايە قىلىش كېرەك. ئۆزىنىڭكى تۇرۇۋاتقان ئۆيى، يېتىۋاتقان يېرىنىڭكى ئۆزى، كىيىۋاتقان كىيىم-كېچەكنىڭ ئۆزىنى جەزمەن پاكىز تۇتۇش كېرەك. چۈنكى بۇ جىن دېگەن گەپ پاسكىنا دېگەن گەپ بولدى. ئۇنىڭ يېمەك ئىچمىكىنىڭ ھەممىسى پاسكىنا بولغاندىن كېيىن، بۇنىڭكى ئىنسانلار ياشايدىغان، ئاۋات پاكىز قىلىپ ياشايدىغان تۇرمايدۇ. مۇشۇنداق ئىشنىڭ كۆپىنچىسىنىڭكى قەيەردە بولىدۇ قاراپ باقايلى. مۇشۇنداق غېرىب، مىسكىن، بىچارە بولغان رايونلار ناھايىتى جىق. نېمە ئۇ؟ ناھايىتى جىق. شۇنىڭ بىلەن بىرلىكتە ئۇ ئادەم قۇرئانى كەرىم، ھەدىسى رەسۇلۇللا دېگەندەك، مانا مۇشۇ تەلىماتقا ئاساسەن، ئۇ ئادەمنى ئۆزى ئىمان بىلەن ۋە ئېتىقاد بىلەن كۈچلەندۈرۈپ ۋە ئۇنى تېخىمۇ، يەنى قوراللاندۇرۇپ تۇرماي، دۇئا قىلىپ تۇرماي، شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېگەن تەلىماتنى ئۇقماي، ئۇ قىلىنماي، ئۇنىڭدىكى ئاندىكى ئۆزى پاسكىنا، ئاشۇ ھەر خىل ياتقان يېرى ئەس پاسكىنا، كىيىم-كېچەك ئەس پاسكىنا، بەدەنلەرنىڭ ئۆزى پۇراپ تۇرغان. ئانداق بولغاندىكىن بۇ يەرگە ئۇنداق پاسكىنا نەرسە ئومراق. بۇ نېمە ئۇ؟ مىكروب. مىكروب بولۇش ئارقىلىق ئاندىكى بۇ ئادەمنى كېسەل قىلىپ قويىدىغان گەپ. بۇنىڭ دارىسى مانا مۇشۇ ئەمدى. بابۇ قەۋلىھى جەللە ۋە ئەلا. بابۇ قەۋلىھى جەللە ۋە ئەززە. ۋە ئىز سەرەفنا ئىلەيكە نەفەرەن مىنەل جىننى. ئىلە قەۋلىھى تەئالە ئۇلائىكە فى زەلالىن مۇبىن. بۇ ئاللا تائالانىڭكى ۋە ئىز سەرەفنا ئىلەيكە نەفەرەن مىنەل جىننى دېگەن سۆزىنىڭكى، مانا ئۇلائىكە فى زەلالىن مۇبىن دېگەن، مانا مۇشۇ ئايەتنىڭ ئۈستىدىكى نېمىدۇر؟ ئۇ بابتۇر دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ يەردە ئاللا تائالا شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە بىز سەرپ قىلدۇق، بىز ساڭا جىندىن بولغان بىر قانچە نەپەرنى. يەنى سەرپ قىلدۇق دېگەن بىز ئەۋەتتۇق دېگەن نېمىدە؟ مەنىدە شۇ بولىدۇ. مەنىدە بولغاندىكىن، يەنى سەرپنى بىز شۇڭا ئەۋەتتۇق، يۈزلەندۈردۇق دېگەن نېمە ئۇ گەپ. مانا گەپ بولغاندىكىن بۇ ئايەتنىڭكى مەنىسى شۇ، بۇ نېمە؟ قايسى مەزمۇندىكى گەپ بۇ دەيدۇ. يەنى، دەيدۇ. دېگەندىكىن بىز مۇشۇنىڭ ئۈستىدە نېمە قىلىمىز؟ توختىلىمىز. يەنى بۇ ئايەتنىڭ ئۆزىدە مانا ئاللا تائالا مەلۇم بىر جىنلارنىڭ ئۆزىدە مۇشۇنداق ھېلىقى شۇ ۋاقىت ئۆزىدە بۇ جىن، بۇ ئىبلىسنىڭ ئۆزى، ئۆزىنىڭ ئەسكەرىنى ئۇ يەر بۇ يەرگە ئەۋەتىپ، شۇنداق قىلىش ئارقىلىق بۇ يەردە بۇ ئىبلىس شەيتاننىڭ ئۆزى بۇ يەردە توختاپ قالىدۇ. توختاپ قالغاندىكىن دېگەندە بىر ئىشنى قىلالمايدۇ. قىلالمىغاندىكىن بۇلار ئىبلىسنىڭ قېشىغا بارىدۇ. ئىبلىسنىڭ قېشىغا بارغاندىكىن بۇ ئىبلىس دەيدىكى، ئۇنداق بولسا بىر ئىش بولغان ئوخشىمامدۇ دەپ، ئاندىن كېيىن بۇ يەردە كەلسە شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مۇشۇ مەككىدىكى تۇرالمىغان ۋاقتىدا ئۆزىنى مانا ھەر خىل قەبىلىلەرگە ئۆزى توغرا قىلىپ، شۇ ۋاقتىدا ئاخىرىدا ئاندىكى تائىپقا چىقىدۇ. تائىپقا چىقىپ، پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ يەردە يېتىپ كېلىۋاتقان ۋاقتىدا بۇ يەردە كەچلىك ناماز ئوقۇيدۇ. ناماز ئوقۇغاندىن كېيىن، ئاندىن كېيىن بۇ شەيتاننىڭكى نېمىسى ئاشۇ قاراپ، ئاندىن كېيىن بۇ يەرگە قاراپ، ۋوي، ما يەردە بىر ئىننا سەمىئنا قۇرئانەن ئەجەبەن يەھدى ئىلەر رۇشدى فەئامەننا دېگەن، مانا مۇشۇ ھېكايىنى دەپ، شۇ ۋاقىت ئۆزىدە يەنە پەيغەمبەر ئەلەيھىسسالام ھىجرەت، ھىجرەت قىلىشتىن بۇرۇن 3 يىل بۇرۇن دېگەن بىر بولغان بىر نېمىتى، ۋەقەئەتى. شۇ ۋەقەنىڭ ئۆزى شۇنداق بىر ئىش شۇ بولغان. بولۇپ ئاندىن كېيىن، ھە، بۇ پەيغەمبەر كېپتۇ، شۇڭا بىز ئاسماندىكى ئىشلارنىڭكى بەزى بىر ئىشلارنى بىز قىلالماپتۇق، دەپ مۇشۇنداق نېمە قىلغان دېگەن. شۇ ۋاقىت ئۆزىدە بۇنى ئاللا تائالا مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا بۇنى ئايەت چۈشۈرۈش ئارقىلىق بۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئىلھاملىق تۇرغان. شۇنداق ئېلان قىلىپ بىلدۈرگەن. مانا مۇشۇ ئۈستىگە نېمە باب دەيدۇ. ئەمدى مەسرىفە دېگەن سۈرە كەھپىدىكى مەئدىلەن دېگەن نېمە بولىدۇ؟ مەنىچۇ بولىدۇ. مەسرىفە دېگەن نېمە؟ يەنى توغرا بولىدىغان جاي دېگەنچۇ گەپ. سەررەپنا دېگەن نېمە دېگەن گەپ؟ ۋەلەقەد سەررەپنا دېگەن شۇ ئايەت بار، ئەنە. سەررەپنا دېگەن گەپ ۋەججەھنا دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ دەيدۇ ئەمدى. بابۇ قەۋلىھى، قەۋلىللاھى تائالا، ۋە بەسسە فىھا مىن كۇللى داببەتىن. ئەمدى ئىمام بۇخارىي ما بابنىڭ ئۆزىدە بىر ھەدىسنى قىلمايدۇ، ئۇ يەردە بايانچۇ قىلمايدۇ. بۇ يەردە ھەدىسنى قىلمايدۇ. ھەدىسنى نېمە قىلماسلىقى، ما كىتاب سالاتنىڭ ئۆزىدە ئاشۇ يەردە ئۆتۈپ كەتكەن بىر باب باركەن. يەنى ئاشۇ جىنلارنىڭ ئۆزىمۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ قىرائىتىنى بابۇ سىپاتى سالات دېگەن يەرنىڭ ئۆزىدە مۇشتاقچۇ ئاڭلىغان دېگەن مەزمۇندا شۇ يەرگە نېمە قىلغان، ئىشارەتچۇ قىلدى ئەمدى. ئەمدى بۇ ئايەتتە ئاللا تائالا ۋە بەسسە فىھا مىن كۇللى داببەتىن دەپتۇ. مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە؟ باب دەيدۇ. يەنى چاچتى ئاللا تائالا شۇ زېمىندا ھەر قانداق نېمىسى داپپىنىچۇ چاچتى دەيدۇ. يەنى داپپە دېگەن ھەر قانداق جانلىقلارنىڭكى ئۆزىنى ئاللا تائالا يەر شارىنىڭ ئۆزىگە يارىتىپ نېمە قىلدى؟ ھەممە يەرگىچۇ تارقاتتى. ھەممە يەردىچۇ بار. ئۇنى كىم قىلدى؟ ئۇنى مەن قىلدىم. يەنى دېمەك، يەر شارىنىڭ ئىچىدىكى مەيلى ئۇ نەرسىنىڭ ئۆزى مەيلى چىمىن بولسۇن، ياكى پىت بولسۇن، ياكى كالا تۆگە بولسۇن، ياكى قۇشقاچ قاغا بولسۇن، ھەر قانداق نەرسە بولغان بولسا، ئاللا تائالا ئۇنى مەنچۇ ياراتتىم. يارىتىش ئارقىلىق يەر شارىدىكى ھەر يېرىگە مەن نېمە قىلدىم؟ ئۇ يەرگە تارقاتتىم. ئۇنداق بولغاندىكىن بۇ نەرسىنىڭكى ئۆزى مېنى بۇرۇنچۇ يوقتى. مەن ئۇنىچۇ مەن پەيدا قىلدىم. ئۇنى ياسىغان، پەيدا قىلغان، ئىجاد قىلغان كىشى كىم؟ مەن. دېگەن بۇ ئايەت نېمە قىلىدۇ؟ بۇ يەردە شۇ بىلدۈرۈۋاتىدۇ. دېدى ئىبن ئابباس، سۇبان دېگەن ئەل ھەييەتۇ ئەززەكەرۇ مىنھا دەيدۇ. سۇبان دېگەن بىر يىلان. يەنى شۇ يىلاندىن بولغان بىر ئەركىگە نېمە دەيدىكەن ئۇنى؟ سۇبان دەيمىز دەپ ئىبن ئابباس رازىياللاھۇ تائالا ئەنھۇ مۇشتاقچۇ دەيدۇ ئەمدى. سۇبان. سۇبان دېگەن نېمە؟ ئايەتچۇ بار ئەمدى. دېيىلىدۇ ئەمدى كىشىلەر ئوتتۇرىسىدا. ھايات جىنسلاردۇر. ھايات، ھايات نېمە؟ جىنس. يەنى يىلانلار، ھايات، ھاياتۇن. يىلان دېگەن گەپ، ھاياتۇن دېگەن نېمە ئۇ؟ يىلانلار بولىدۇ. مۇشۇ يىلانلارنىڭكى ئۆزىمۇ نېمە ئۇ؟ بىر قانچە نېمە بولىدۇ؟ جىنس بولىدۇ. مەسىلەن، جان، ئەپائى ۋە ئەساۋىتلار. بۇمۇ نېمە؟ شۇنىڭ قاتارىدىن. يەنى يىلاننىڭكى قاتارىدىن باردۇر نېمە بار؟ جىن بار. يەنى شەيتاننىڭكى ئاتىسى بولغان ئىبلىس، يەنى جىنلارنىڭ ئاتىسى بولغان ئىبلىس، بۇ نېمىنى يىلاننىڭ نېمىسى بولىدۇ؟ قاتارىچۇ بولىدۇ دەيدۇ. ئەمدى ما نۇسخىدا ئەل ھاياتۇ ئەجناسۇن باركەن. بەزى نۇسخىلارنىڭ ئۆزىدە مانا ئەل جان ئەجناسۇن، ئەل ھاياتۇ ئەل ئەپائى ئەل ئەساۋىت دەپ مۇنداقچۇ باركەن. بۇنىڭغا ئاساسەن مانا جىن بىر قانچە تۈر بولىدۇ. يەنى جىننىڭ تەھتىدە بىر قانچە تۈر بار. شۇنىڭ ئىچىدە يىلان بار، ئۇنىڭ ئاقيا ئىلىنى بار، ئۇنىڭدىن كېيىن نېمە بار؟ قارا ئىلانلار بار، مانا ھەر خىل ئىلانلار بار. بۇ جىننىڭكى نېمىسى بولغان بولىدۇ؟ بىر تۈرىچۇ بولىدۇ. بۇنىڭغا ئاساسەن جىن دېگەن ئۇنىڭكى ئاتىسى بولغان جان، بۇنىڭكى ئىچىدە بىر قانچە تۈر شەكىلدىكى جىنلار بولىدۇ. قانداقكى ئىنسانلارنىڭ ئىچىدە بىر قانچە مىللەت بولغاندەك، مۇشۇ جىنلارنىڭ ئىچىدىمۇ مۇشۇنداق ھەر خىل نېمىلەر بار، مىللەتلەرچۇ بار. ئۇنىڭكى بىرى، مەسىلەن، نېمە ئۇ؟ يىلان. يىلاننىڭكى ئۆزى مۇشۇ جىننىڭ قاتارى دەپ ھېسابلىنىدۇ. چۈنكى جىننىڭكى ئۆزىدىكى يارىتىلىشىنىڭ شەكلى بەك سەت. ئۇ ناھايىتى سەت دەيدۇ، بۇنىڭ ئۆمۈر كۆرگىنى ئۆلەمدۇ، ئۆلمەمدۇ دېگەن ۋاقىت ئۆزىدە. بۇنىڭكى ئوتتۇرىسىدا قانداقكى شەيتاننىڭكى ئۆزى، جىنلارنىڭكى ئۆزى، ئۆزىدىكى ئاتىسى بولغان جاننىڭكى ئۆزى ئۆلگەن ۋاقىتتا ئۆلىدۇ. بولمىسا نېمە قىلمايدۇ؟ ئۆلمەيدۇ. ئۆلمەي، قارى ئاشتاق ھالەتتە ياشاپ قالىدۇ. ئۇندىن كېيىن بەزىلەر دەيدۇ، ئۇندىن كېيىن ياشلىق ھالەتكە چۈشۈپ كېلىدۇ. دەپ مۇشۇنداق نېمە قىلىدۇ؟ قارايدۇ. ئۇنىڭدىن كېيىن بۇلارنىڭكى ئاندىن كېيىن ئاللا تائالا ئىككىنچى سۈرنى تارتىپ، ئەزرائىل ئەلەيھىسسالام، ئىسراپىل ئەلەيھىسسالام ئارقىلىق قالغان ۋاقتىدا ھەممىسى تىرىلىپ، بىرىنچى سۈردە ئۆلۈپ، مۇشۇنداقچۇ شۇ چاغدا ئۆلىدۇ دەيدىغان نېمىلەر بار، كۆز قاراشچۇ بار. ئەمدى بۇ يەردە ھايات جىنسلەردۇر. ئۇنىڭكى تەختىدە نېمە بار؟ جان بار. جان باركى، جىنلارنىڭكى بۇ ئاتىسى بولغان جان. جىنمۇ نېمىنىڭ قاتارىدىن؟ يىلاننىڭ قاتارىدىن. شۇنىڭدەك ئاپاي، ئەپا دەيدۇ ئەھيا ئىلىنى. يەنى ئەھيا ئىلىن دېگەن گەپنىڭ ئۆزى شۇنداق زەھەر. بۇ زەھەر ئىلان بولۇپ، ئادەم شۇ تۇتۇپ بولغۇچە، بۇ ياق قاراپ قويغۇچە، ئاشۇنداق ئۇنى ئادەم ئۆلتۈرۈۋالغان ئىلانكەن. بۇ ئاشۇ ئەرەب يېرىم ئارىلىدا بولىدىكەن. يەنە بىرسى ئەساۋىد، ئەسۋەد دەيدۇ، قارا ئىلان. قارا ئىلان دېگىنى مانا تېرىسىنىڭ ئۆزى قاپقارا بولۇپ، بۇ ئىلان شۇنداق قورقۇنچلۇق ھالەتتە. ئۇنداق بولغاندىكىن بۇ شۇ نېمىنىڭكى، يىلاننىڭ قاتارىدىكى بولغان بىر جىنستىن ئىبارەت بولغان يىلان دەيدۇ ئەمدى. دېدى ئاللا تائالا، مانا قۇرئانى كەرىمدە، ئاخىزەتۇم، ئاخىزۇ بىناسىيەتىھا. دېدى، دېگىنى يەنى فى مۇلكىھى ۋە سۇلتانىھى دېگەن گەپ. مانا ئاللا تائالا قۇرئانى كەرىمدە، ۋەما مىن داببەتىن فىل ئەردى ئىللا ھۇۋە ئاخىزۇن بىناسىيەتىھا. ما مىن داببەتىن ئىللا ئاخىزۇن بىناسىيەتىھا دېگەن نېمە بار؟ ئايەت بار. دۇنيادا ھېچقانداق بىر جانلىق يوق. ئەمما يەنە داببە دېگەن گەپنىڭ ئۆزى ئەرەب تىلىدا مۇنداق ئۆمىلەپ ماڭدى دېگەن گەپ. ئۆمىلەپ مۇنداق ماڭغاننىڭ ئۆزى داببە دەيدۇ. دەببە يەدۇببۇ دەپ ئۆمىلەپ. بۇنىڭغا قارىتا لۇغەت مەنىسىنىڭ ئۆزىدە ھەر قانداق ئۆمىلەپ ماڭىدىغان جانلىق دېگەن گەپ. لېكىن ئۆرپ-ئادەتتە داببە دەپ كەلسە، تۆت پۇتلۇق ھايۋاننىڭ ئۆزى داببە دەيدۇ. ئەمما يەردە ئەمدى ئۇنداق بولغاندىكىن ھەر قانداق بىر جان بولىدىكەن، ئاللا تائالا بۇنىڭكى پېشانىسىنى تۇتقۇچى دېگەن گەپ. يەنى پېشانە دېگەن ئەرەبلەرنىڭ ئادىتىدە مۇنداق ئىشلىتىدىكەن. بىر ئادەم يەنە بىر ئادەمنى باشقۇرۇپ نېمە قىلماقچى بولسا، ما پېشانە تۇتۇپتۇ، پېشانىسى مۇنداق قىپتۇ دەيدىكەن. يەنى ئۇ ئادەم ئا ئادەمنى رەسمىي ئۆزىنىڭ ئىلكىگە ئېلىپ، ئۇنى باشقۇرۇپ ئىدارە قىلدى دېگەن مەنىنى نېمە قىلىدىكەن، بىلدۈرىدىكەن. شۇنىڭ بىلەن بۇ يەردىكى ناسىيەت دېگەن ھەر قانداق بىر جانلىق بولىدىكەن، ئۇ جانلىقنىڭ ئۆزى ئۆز ئىختىيارى بىلەن ئۇنداق بىر ئىش قىلىدىغان ئىشچۇ يوق. بۇنى ئاللا تائالا ئۆزىنىڭكى ئىگىدارچىلىقى ۋە ئۆزىنىڭكى ئىدارە قىلىش، پادىشاھلىق، باشقۇرۇشنىڭكى دائىرىسىنىڭ ئىچىگە ئالىدۇ. ھەر قانداق ۋاقىت ئۆزى بۇنى نېمىسە، ئاللانىڭكى باشقۇرۇش دائىرىسى ئىچىگە بولىدۇ. بۇ ئۆزى بولىدىغان ئىشچۇ يوق دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ دەيدۇ. شۇڭا بۇ يەردە مىلكى ۋە سۇلتانى دەپ نېمە قىلىشى شۇ. ۋە دېيىلىدۇ، سافاتىن دېيىلىدۇ قۇرئانى كەرىمدە. بۇ نېمە دېگەن گەپ؟ بۇستۇن ئەجنىھەتەھۇننە دېگەنچۇ گەپ. بۇ ئايەتتە ئاللا تائالا، ئەۋەلەم يەرەۋ ئىلەت تەيرى فەۋقەھۇم ساففاتىن ۋە يەقبىزنە ما يۇمسىكۇھۇننە ئىللەر رەھمان. مانا بۇلار قارىمامدۇ؟ مانا نېمىلەرگە؟ ئۇچارلىقلارغا. ئەۋەلەم يەرەۋ ئىلەت تەيرى فەۋقەھۇم ساففاتىن. بۇلار، ئۇلار ئۇچارلىق قارىمامدۇ؟ ۋاھالۇكى ئۇلارنىڭ ئۈستى، مانا، ئۇلار ئۇچارلىق قارىمامدۇ؟ ئۇلارنىڭ ئۈستىدە نېمە باردۇر؟ مانا ئۇ، ئۇلارنىڭ ئۈستى سەپسەپ تۇرغان مۇشۇ ئۇچارلىققا، مانا، سەپسەپ، مۇشۇنداق تۇرغان ئۇچارلىق قارىمامدۇ دېدى. بۇ ساففات دېگەن نېمە دېگەن گەپ دېسە، بۇ يەردە دەيدۇ، ساففات دېگەن سەپپە دېگەن سەپ، يەنى بىر سەپ، ئىككى سەپ، قاتار دېگەن گەپ. ئاندىن بولغاندىكىن بۇ يەردىكى مەنانىڭ ئۆزى، يەنى سەپ-سەپ دېگىنى، يەنى ئۇلار ئۆزىنىڭ قانىتىنى نېمە قىلىدۇ؟ يايىدۇ. يەنى ئۇچىمەن دەپ ھەممىسى ھاۋادا مۇشۇنداق ئۇچۇپ ماڭغان ئۆزى گويا سەپ تۇرغاندەكچۇ بولىدۇ. يەنى شۇنىچۇ دېمەكچى بۇ يەردە دەيدۇ. ۋە يەقبىزنە دېگەن گەپ، يەزرىبنە بىئەجنىھەتىھىننە. ئۇرىدۇ بۇ ئۇچارلىقلار ئۆزىنىڭ قانىتىنى نېمە قىلىدۇ؟ ئۇرىدۇ. يەنى ئۇلار ئۆزىنىڭكى ئۈستۈنلىرىدىكى بولغان مۇشۇنداق قانلىرىنى مۇشۇنداق يېيىپ كېتىپ قالغان مۇشۇ ئۇچارلىق قارىمامدۇ؟ ۋە يەقبىز، بۇلارنىڭكى ئۆزى قانداق قىلىدۇ يەنە؟ مانا ئۇلار ئۇرۇپ، ئۆزىنىڭكى قانىتىنى مۇشۇنداق ئۇرۇپ، ئۇندىكى ھەرىكەت قىلىپ مۇشۇنداق ئۇچۇۋاتىدۇ. مانا بۇنىڭكى ئۆزىنى كىم ماڭغۇزدى؟ كىم مۇشۇنداق ھايۋا ھاۋادا، مانا مۇشۇنداق ئۆز ئىختىيارى بىلەن ئۆزى مۇشۇنداق ماڭالايدىغان، چۈشۈپ كەتمەيدىغان، ئۆزىنىڭكى ئۇگىسىنى ۋە ئۆزى ياشايدىغان يېرىنى ئۇقىدىغان ھالەت كىم ئەكەلدى؟ كىم قىلىپ باقتى؟ مۇشۇ قاراپ باقسا بولمامدۇ؟ دەپ، مانا ئاللا تائالا مانا مۇشۇنداق نېمە قىلغان دېگەن دەيدۇ ئەمدى. يەزرىبنە بىئەجنىھەتىھىننە دېگەنچۇ، ۋە يەقبىزنە دېگەن گەپ، يەنى قەبز قىلىپ تۇتتى دېگەن گەپ، يەنى ئۇردى دېگەن نېمىدە؟ مەنىدە دەيدۇ ئەمدى. ئىبن ئۆمەر رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى، شۇنداق دەپ يازىمەن، ئىبن ئۆمەر رازىياللاھۇ تائالا ئاڭلىدى، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن خۇتبە ئوقۇيدۇ مىنبەردە. مىنبەرنىڭ ئۈستىدە خۇتبە ئوقۇغانلىقىنى نېمە قىلدى؟ ئاڭلىدى. ئاڭلاپ دەيدۇ پەيغەمبەر، ئۆلتۈرۈڭسە، ھىلالنى نېمە قىلىڭلار؟ ئۆلتۈرۈڭلار. ۋە ئۆلتۈرۈڭسىلە، مانا ئىككى ئاق چېكىت ھىلالنى نېمە قىلىڭلار؟ ئۇنىچۇ ئۆلتۈرۈڭلار. ئەيدى، ما يەردە تۇپەيتە، تۇپەيتەين دېگەن گەپ، تۇپەيتۇ دېگەن گەپ، ئايال كىشىنىڭكى، ئەر كىشىنىڭكى، ئەمچەكنىڭكى ھېلىقى نېمىسى بارغۇ؟ دۇمبىلاق. ئاشۇ نەرسىنىڭ ئۆزى نېمە دەيدۇ ئۇنى؟ ئەرەبچە تۇپەيت دەيدۇ. يەنى تۇپەيت دېگەن، يەنى ئىككى تۇپەيتنىڭ ئىگىسى بولغان يىلاننى نېمە قىلىڭلار؟ ئۆلتۈرۈڭلار دېگەن گەپ. يىلاننىڭكى بەزى يىلان باركەن، ئاق يا يىلىنى، قارا يا، قارا يىلان دېگەن گەپ. ئۆزىنىڭكى كۆزى گوياكى ئاشۇ ئەر كىشىنىڭكى ئەمچىكىنىڭكى توققىسىدەك دۇمبىلاق ئاشتاقچە تۇرىدىكەن. ھەم ئۇنىڭكى بېشى تەرەپتە ئاشتاق باركەن. سىلەر بۇنى نېمە قىلىڭلار؟ پەيغەمبەر ئۆلتۈرۈڭلار دەپتىكەن. چۈنكى بۇ ئىككىسى ۋە ئەبتەر. شۇنىڭدەك قۇيرۇقى كېسىلگەن. قۇيرۇقىچۇ يوق. ئاش ھايۋاننى، ئاش يىلاننى نېمە قىلىڭلار؟ ئۇنى ئۆلتۈرۈڭلار. چۈنكى بۇ ئىككىسى، بۇ ئىككىسى، يەنى تۇپەيت، يەنى ئىككى چېكىتلىك، يەنى قارا چېكىت بولامدۇق، كۆزگە ئوخشايدىغان ۋە شۇنىڭدەك قۇيرۇقى يوق يىلاننىڭ ئۆزى مانا ئۆچۈرۈۋاتىدۇ كۆزنى. كۆز كۆرمەس قىلىپ قويىدىكەن. ئەگەر ئۇ ھايۋاننىڭ ئۆزى شۇنداقلا، يىلاننىڭ ئۆزى ئىنسان شۇ كۆزى قاراپ، ئۇنىڭ كۆزى ئانى قاراپ ئوخشىشىپ قالسا، شۇ قارىغان ئادەم كۆزى كۆرمەس بولۇپ قالىدىكەن. ۋە شۇنىڭدەك چۈشۈرۈۋاتىدۇ بۇ ئىككىسى ھامىلىنى. تۆرەلمە بالىنى، يەنى ئېغىر ئاياق ئايالنىڭكى ئۆزى بۇ ئاشۇ يىلانغا ئاشتاق قاراپ قالغان ۋاقتىدا جەزمەن بۇنىڭكى بالىسى چۈشۈپ كېتىدىكەن. ئۇنداق بولغاندىكىن مۇشۇنداق زەرەرچۇ نەرسە ئېلىپ كېلىدۇ. ئۇنداق بولغاندىكىن سىلەر بۇنىڭكى نېمىسىچۇ قىلىڭلار دېگەن پەيغەمبەر ئۆلتۈرۈڭلار دەپ مۇشۇنداقچۇ دېگەنتى دەيدۇ. دېدى ئابدۇللا. ئەمدى ھېلىقى رىۋايەت قىلغان ئادەم. ئابدۇللا ئىبن مۇھەممەد. شۇ ئارىدىكى مەن قوغلاۋاتىتتىم بىر يىلاننى ئۆلتۈرىمەن دەپ. ئۆلتۈرىمەن دەپ قوغلاۋاتىتتىم. شۇڭا قىشىد ئىبن ئەبۇ لۇبابە دېگەن ساھابە، لا تەقتۇلھا، ئۇنى ئۆلتۈرمە. ئۆلتۈرسەڭ بولمايدۇ دېدى. دېگەندىن كېيىن دېدىم مەن، جەزمەن پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ يىلاننى ئۆلتۈرۈشكە بۇيرۇغان ئەمەسمىتى دېسەم، دېدى بۇ لۇبابە، جەزمەن پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنىڭدىن كېيىن توسقان ئىدى ئۆي ئىگىلىرىنىڭكى ھايۋان، ئۆي ئىگىلىرىدە، ئۆينىڭكى ئىگىلىرىدە بولىدىغان مۇشۇ يىلاننى. يەنى ئىنسانلار ئۆي بىلەن، ئىنسانلارنىڭ ئۆيىدە ئارىلىشىپ ياشايدىغان نېمىلەر يىلان بار. سەن بۇنىچۇ قىلما، ئۆلتۈرمە. ئەمما ئاشۇنداق ئەھيا يىلىنى ئۇ يەر بۇ يەردە ياشايدىغان ئاشۇنداق يىلان بولۇپ قالغان بولسا، ئۇنى ئۆلتۈر. ئەمما كىشىلەر بىلەن ئارىلىشىپ ئۆتىدىغان بىر ھايۋان بار، يىلان بار. سەن بۇنى نېمە قىلما، ئۆلتۈرمە. مانا بۇلار نېمە دېگەن پەيغەمبەر ئاۋامىر. يەنى بۇ ئىنسانلارنى تەمىر ئاۋاتلاشتۇرغان نېمىلەر بۇلار؟ مەخلۇقاتلار. دەپ مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا مۇشتاقچۇ دېگەنتى. دېدى، دەيدۇ. يەنى دېمەك، يىلاندىكى بىكاردىن بىكار ئۆلتۈرسە بولمايدۇ. شۇنىڭ ئىچىدىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆلتۈرۈڭ دېگەن ئاشۇنداق زەھەرلىك يىلانلار بار. قەيەردە ئەۋالسا ئادەمنى ئېتىلىپ تۇرىدىغان، كۆرسە ئادەم كۆزى كۆرمەس قالىدىغان، ئېغىر ئاياللىرىنىڭكى ئۆزى بالىلىرىنى چۈشۈرۈۋاتىدىغان، ئاشۇنداق بىر خەتەر ھايۋانكەن، يىلانكەن. ئۇ چاغدا ئۇنى ئۆلتۈرسەك بولىدۇ. ئەمما بۇ ھايۋاننىڭكى ئۆزىنى بىز ئۆيدە ياشايدىغان، بىللە ياشايدىغان خەلق ئولتۇرسا، ئۇنىڭ ھېچقانداق بىر زىيان يەتكۈزمەيدىغان، ئۇنداق بولسا، بۇنداق بىر ھايۋاننىڭ ئۆزىنى، بۇنداق بىر يىلاننىڭ ئۆزىنى ئۆلتۈرسەكچۇ، بۇ يەردە نېمە قىلمايدۇ، ئۇ يەردە بولمايدۇ، دەيدۇ ئەمدى. ۋە دېدى ئابدۇراززاق، مەمەردىن رىۋايەت قىلىپ، مەمەر بولسا، شۇنىڭ بىلەن كۆردۈم دەيدۇ ئەبۇ لۇبابە ياكى زەيد ئىبن خەتتاب، مۇشۇ كۆردى دەپتۇ، ئىككىسى بىر ئىكەن. ۋە ئەگەشتى بۇ مەمەرگە يۇنۇس ۋە ئىبنى ئۇبەي ۋە ئىبنى ئۇيەينە، ئىسھاق كەلبى، زۇبەيدى. ۋە دېدى سالىھ ئىبنى ئەبى ھەفسە ئىبنى مۇجەممە، زۆھرىدىن رىۋايەت قىلىپ، زۆھرى سالىمدىن، سالىم بولسا ئىبنى ئۆمەردىن. كۆردى مېنى ئەبۇ لۇبابە ۋە زەيد ئىبن خەتتاب دەپتۇ. يەنى دېمەك، ما ھەدىستىكى راۋىيلارنىڭ ئۆزى بىر قانچىچۇ بولىدۇ دېگەنچۇ گەپ ئەمدى. بابۇن. خەيرۇ مالىل مۇسلىمى غەنەمۇن يەتبەئۇ بىھا شەغەپەل جىبالى. شەغەپەل جىبالى. بۇ بىر بابتۇر. مۇسۇلماننىڭكى مېلىنىڭكى ياخشىسى بىر پاتىدۇر. ئەگىشىدۇ بۇ ئادەم شۇ پاتا بىلەن تاغنىڭكى چوققىلىرىغا نېمە قىلىدۇ؟ ئەگىشىدۇ. ئاي ماللىرىنى ھايداپ، ئاش قويلىرى بىلەن بىللە تاغنىڭ چوققىسىغا چىقىپ، ئۇ يەردە ياشاپ، خەققە ئارىلاشماي مۇشۇنداق قىلىدۇ. مانا شۇنداق قىلغان ۋاقىت ئۆزىدە بۇ ئادەمگە مالنىڭ ئۆزى ھەمراھ بولىدۇ. مانا شۇ مالنىڭ ئۆزى ئەڭ ياخشى مال نېمە؟ ئالتۇن، كۈمۈشتىن ئاش قوي پاتىنىڭ ئۆزى بۇ ياخشى. نېمىشقا؟ چۈنكى ئالتۇن، كۈمۈشنىڭ ئۆزى، پۇلنىڭ ئۆزى، مانا ئادەم بار يەرنىڭ ئۆزىدە ئۇ نەرسە پۇل كېرەك كېلىدۇ. بولمىسا شۇ، ۋەقەنىڭ جىق پۇل بولسا، چۆل جەزىرىدە مۇنداق ياشاپ، تون-تونلۇق ئەكىپ قويغان بىلەنمۇ ئۇ پۇل چوق كېرەك كەلمەيدۇ. يېسە بولىدۇ، ئىچسە بولىدۇ، ئۇنى يېگىلى بولمايدۇ. ئۇنداق بولغاندىكىن مۇشۇنداق بىر دەۋر كېلىدۇ. دەۋر كەلگەن ۋاقىتتا پۇل ئەسقاتمايدىغان، ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە ئەسقاتىدۇ؟ يەۋاتقان جانلىق ماللارنىڭ ئۆزىچۇ ئەسقاتىدۇ. مانا شۇ ۋاقىت ئۆزىدە مۇسۇلمانلار ئاشۇ دىنىنى دەپ قېچىپ، خەقنىڭكى ئارىلاشماي، مانا مۇشۇنداقچۇ دەيدۇ. مەن ئارىلاشسام خەقنىڭكى ئۆزىدىن، خەق بىلەن، ئۇ چاغنىڭ ئۆزىدە خەق مېنىڭكى، مېنى بەك نېمە قىلىدىكەن. مەن ئۇنىڭغا چىداپ تۇرالمايدىكەنمەن. مەنمۇ شۇنىڭ تەسىرىگە ئۇچراپ، مەن ئېزىپ كېتىشىم، خاتا ئىشنى قىلىشىمچۇ مۇمكىن دەيدىغان مۇشۇنداق ھارام ئىشلارنى قىلىدىغان دەۋر ناھايىتى جىق بولۇپ كېتىدۇ. شۇ چاغنىڭ ئۆزىدە ئۆزىنىڭكى ئادەم ئۆزىنى دالدىغا ئېلىپ، مۇشۇنداق قىلىپ كەتكەن ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ ئادەمگە ھەمراھ بولغان نەرسە ئەڭ ياخشىسى مال دەيدۇ. ئەمما بۇنىڭ ئۆزىدە ئۇ ئادەم ئۇ يەرگە چىقىپ كەتسە، ئۇ يەردىكى ئىنسانلارنىڭ ئۆزى تېخىمۇ ھەددىدىن ئېشىپ كېتىدىكەن. ھالال ھارام سورايدىغان بىر ئادەم يوق ئىكەن ئۇنىڭ ئورنىغا. ياكى بولمايدۇ، ئۇ ئادەم بۇ يا مەلۇماتلىق، يا رەسمىي ئەھلى ئىلىم ئادەمكەن. شۇنداق قىلىش ئارقىلىق بۇ ئادەمنىڭكى ئاچچىق كەتكەندىن بار تۇرۇپ تۇرغان بولسا، ئۇ يەرنى توسۇپ، ئۇ يەرنى خەققە يەتكۈزۈپ مۇنداق قىلغان بولسا، بۇ ئادەمگە نىسبەتەن ئۇ يەرنى تاشلاپ چىقىش بولمايدۇ. ئەمدى بۇ يەردە ئىمام بۇخارىي ما نۇسخىنىڭ ئۆزىدە بابۇن خەيرۇ مالىل مۇسلىمى غەنەمۇن دېگەن ما بەزى نۇسخىلاردا يوق ئىكەن. بەزى نۇسخىلاردا شۇ باركەن. ئەسلىدە كىتابى بەدئىل خەلق بولغاندىكىن، بۇ يەرنىڭكى ئۆزىدە، مانا بۇ يەردە ئىككى ھەدىس بار. بۇ ئىككى ھەدىس پەقەت مۇشۇ بابنىڭكى ھەدىسىگە ئالاقىدار بولغان گەپنىڭ ئۈستىنى قىلىدۇ. مەسىلەن، ئابدۇللا ئىبن مەسئۇد، ئەبۇ سەئىد خۇدرى، يەنە بىرسى نېمە؟ ئەبى ھۇرەيرە رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن، بۇ ئىككى ئادەمنىڭ ھەدىسى مۇشۇ بابقا مۇناسىپ. لېكىن ئۇنىڭدىن كېيىنكى ھەدىسنىڭكى ئۆزى، يۇقىرىقى. بۇ ھەدىسكە نېمە؟ مۇناسىپ. بەزى نۇسخىلاردا ئاشتاق باركەن، بەزى نۇسخىلاردا مۇشتاق باركەن. بۇنى ئەمدى بۇ باب بىلەن بۇ ھەدىسنىڭ كېيىنكى ھەدىسلەرنىڭ ئۆزى، ئەبۇ ھۇرەيرىنىڭ ھەدىسى كەلگەن ھەدىسنىڭ مۇناسىۋىتى يوقكەن. شۇ مۇناسىۋىتى يوق، شۇڭا بەزى نۇسخىلار مۇشتاق بولۇپ كەتكەن. يەنى، چۈنكى ئىمام بۇخارىيدا ئوقۇغان ئىنسانلارنىڭ ئۆزى، مانا ئاشۇ ئۇلار ھازىرقىدەك بىزنىڭ ئالدىمىزدا كىتابنى قويۇپ دۆۋ-دۆۋ ئۇنداق ئىش يوق. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاغزى ئاغزى ئوقۇيتتى. شۇ ئاغزىدىن ياد ئېلىۋالاتتى. ئاندىن كېيىن ئەگەر شۇ چاغنىڭ ئۆزىدە ئىمام بۇخارىينىڭ ئاغزىدىن چىققانلار يازغان بولسا، شۇنىڭ ئىچىدە بىر قانچىسى باركەن. ئۇ چاغدا دەپتەر قەلەم يوق. شۇنىڭ ئىچىدە ئەنە ئەبۇ زەر نۇسخىسى، پەرەبىر نۇسخىسى، ئەبى كەرىمەر نۇسخىسى، ئۇ نۇسخا، بۇ نۇسخا دەيدىغان مۇشۇنداق نۇسخىلار چوپ بار. شۇ نۇسخىنىڭ ئۆزى ئىمام بۇخارىيدىن شۇ ھەدىسنى ئاڭلاپ، شۇ سۈرىنىڭ ئۆزىدە شۇ قىلىش ئارقىلىق بۇ ئادەم يېزىۋالغان ئىكەن. يېزىۋالغاندىن كېيىن ئىمام بۇخارىينىڭكى شۇ ۋاقىت ئۆزىدە سەھىھ بۇخارىينى ئاشۇنداق يېزىۋالغان، ئاشۇ نۇسخىنى ئاساس قىلغان شۇ نۇسخىدىن بىر قانچە ئون نۇسخا باركەن. شۇ يېتىپ كەتكەن. شۇنىڭدىن ئاندىكى قولىمىزدا كىتاب بولغان. شۇ بەزى نۇسخىلارنىڭ بىر خىل، يەنە بەزى نۇسخىلار مۇنداق بولۇشىچۇ. بەزىلەرلىرى ئەبۇ زەر دېگەن ئادەمنىكى بۇنى ئاساس قىلىدۇ. بەزىلەرلىرى، مەسىلەن، ھېلىقى، ئەبۇ زەر ئەمەس، مەسىلەن، ئۇنىڭدىن باشقا كەرىمە، دېگەندەك باشقا بىر نۇسخىلارنىچۇ ئاساس قىلىدۇ. بۇنى ئېسىپ، ئاندىن كېيىن بۇنىچۇ بىر-بىرسىگە ئازراق جەھەتتە ئوخشىمىغان سەۋەبىچۇ شۇ مۇشۇ. ئەبى سەئىد خۇدرى رازىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىنىدۇ. دېدى ئەبۇ سەئىد. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، يېقىن بولىدۇ شۇكى بولغاي، بىر ئادەمنىڭكى مېلىنىڭكى ياخشىسى مەن پات بولغاي. ئۇزاق قالماي مۇشۇ ئىشچۇ بولىدۇ مېنىڭ ئۈممىتىمگە دەيدۇ. ئادەمگە ئادىشىپ بۇنداق بىر شەھەردە ياشىغاندىن كۆرە، مەن ئاشۇ نېمىگە چىقىپ كېتەي، جاڭگالغا چىقىپ كېتىپ، ئاشۇ يەردە قوي بېقىپ، ئۆزەم تېرىپ، ئۆزەم قىلىپ، ئاشتاق ئۆتۈپ كېتەي. بۇ ياخشى ئىكەن دەيدىغان مۇشۇنداق بىر ھالەتچۇ ئۇزاق قالماي بولۇپ قالىدۇ دېدى. مانا بولدى بۇ ئىش. مانا ئەگىشىدۇ بۇ ئادەم شۇ مال بىلەن تاغلارنىڭ چوققىلىرىغا. شەئب دېگەن نېمە؟ نېمە؟ ئالىي ماكان دېگەن گەپ. تاغنىڭكى چوققىلىرىغا نېمە قىلىدۇ؟ ئەگىشىدۇ. ۋە يامغۇرنىڭكى چۈشىدىغان جايلىرىغا. مانا يامغۇر چۈشىدىغان تاغنىڭ چوققىلىرىغا چۈشۈپ بوپتۇ، مەن خەقتىن ئايرىلىپ مۇشۇنداق كېتەي دەيدىغان بىر دائىرە بولىدۇ. نېمىشقا دېسە، قاچىدۇ بۇ ئادەم ئۆزىنىڭكى دىنىنىڭ سەۋەبى بىلەن پىتنىدىنچۇ قاچىدۇ. ئاشۇنداق گۇناھ، مەسىيەت، ھارام، ئاشۇنداق ئىشلارچۇ بولىدۇ. بولغاندىكىن بۇ ئادەم ئۇ يەردە تۇرۇۋەرسە، بۇ ئادەمنىڭ كارىدىن چىقىدۇ. چىققاندىكىن مەن ئۆزەم دىيانىتىنى، ئۆزەم ئەخلاقىنى، ئىبادەت خاتىرجەم قىلىدىغان بىر جايغا قېچىپ كېتەي دەيدۇ. مانا مۇشۇنداق بىر دەۋرنىڭ ئۆزى ئۇزاق قالمايچۇ كېلىدۇ دەپ پەيغەمبەر مۇشۇنداقچۇ دېگەن. ئاندىن ئاندىكىن بۇنداق ئىش نېمە بولدى ھازىر؟ بۇنداق ئىش شۇ بولۇۋاتىدۇ. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ. شۇنىڭدىكى جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى: رەسۇل كۇپرى نەھۋەل مەشرىق. كۇپۇرنىڭكى بېشى مەشرىق تەرەپتىدۇر دەيدۇ. ئەمدى كۇپۇرنىڭكى بېشى دېيىشى پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە مەدىنەمنىڭكى مۇشۇ جۇغراپىيەلىك ئورۇندا شەرق تەرەپ شۇ چاغدا كىمتى؟ شۇ چاغدا ساسانىيلار سۇلالىسى. ئۇ چاغنىڭ ئۆزىدە تېخى ئۇ ساسانىيلار سۇلالىسى ئۆزى تېخى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى، يەنى ئىسلام تۇپرىقىچۇ بولمىغان. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۆلۈپ، مانا ئۆلۈپ كەتكەندىن كېيىن، مانا 10 نەچچە يىلدىن كېيىن، ئاندىن كېيىن ئۆمەر ئىبن خەتتاب رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى زامانىدا ئاندىن كېيىن بۇ ساسانىيلار ۋەيران بولۇپ، ئۇنى پەتھى قىلىپ، ئاندىن كېيىن ئىسلامىي تۇپراققىچۇ ئايلانغان. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ گەپنى شۇنداق دېيىشى، شۇ ۋاقىتتىكى شەرق تەرەپتىكى بولغان ئىراقنى بېسىۋالغان، مۇشۇ ئەرەب يېرىم ئارىلىنىڭ شەرق تەرىپى ئاشۇ ساسانىيلار سۇلالىسى ئىدى. ئۇنىڭدىن باشقا بۇلار، مانا بۇ شۇ ۋاقىت ئۆزىدە سىياسىي ۋە ئىقتىسادىي ھەربىي كۈچتە مانا دۇنيادىكى ئەڭ ئالدىنقى قاتاردا بولغان بولۇپمۇ، مانا ئەرەب دۇنياسىدىكى بولغان بۇ يەردە ئەڭ بىرىنچى كۈچتى. كۈچ بولغاندىكىن بۇلارنىڭكى ئېتىقادىدا ئۆزىنىڭكى دىنىي ئېتىقادى بولغان مەجۇس دىنىغا ناھايىتى ئىخلاسمەنتتى. كۇپۇرنىڭكى ھەممىسى ئاشۇ يەردە بۇنى ئاساس قىلاتتى. بۇ باشقۇراتتى. ئاندىن ئاۋۋالقى پەيغەمبەر شۇنداق دېگەن. شۇڭا كۇپۇرنىڭكى بېشى، كۇپۇر باشقا يەردىن بار. ئۇنىڭكى بېشى قانداقكى ھازىر كۇپۇرنىڭكى بېشى دېسەك، مەسىلەن، رۇسىيە، مەسىلەن، بۇرۇنقى دەۋردە سوۋېت ئىتتىپاقى، كوممۇنىستنىڭ بېشى ئاشۇتى. غەربنىڭكى بېشى كىم؟ ئامېرىكا ئىدى. شۇنىڭدەك شۇ ۋاقىت ئۆزىدە بۇ ساسانىيلار سۇلالىسىنىڭ ئۆزى شۇنداقچۇ بولغان. شۇڭا پەيغەمبەر بۇ گەپنى شۇنداق دېگەن. ئەمدى دەيدۇ، پەخىر قىلىش ۋە كىبىرلىك قىلىشتىن ئىبارەت بولغان بۇ ئىش مانا نەدە بولىدۇ؟ ئاتنىڭكى ئەھلىدە، تۆگىنىڭكى ئەھلىدە ۋە پەددادىننىڭكى، يەنى ۋەبەرنىڭكى ئەھلىدە. يۇڭ، مۇشۇ چېدىردا ياشاۋاتقان كىشىلەردىچۇ مۇشتاقچۇ بولىدۇ. لېكىن سەكىنەت، مانا مال باققاننىڭكى، مال باققان ئادەمنىڭكى ئەھلىدە بولىدۇ، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشتاقچۇ دېگەن. ئەمدى پەخىر دېگەن نېمە گەپ؟ يەنى پەخىر دېگەن گەپنىڭكى ئۆزى، بۇ ئادەم ئۆزىدىكى جەمەتى، ئاتا-بوۋىلىرىنىڭكى ئاي ئىشىنى ئاساس قىلىپ ئۆزىدە يوق. پەخىر كۆپەيتىپ. مەن مۇشۇنىڭكى ئاشۇنى، ۋاي، بىزنىڭ دادىمىز ئانداق قىپتىكەن. بىزنىڭ دادىمىز ئۇنداق قىپتىكەن. مادەم مانداق دېيىش نېمە دەيدۇ؟ ئۇنى پەخىر دەيدۇ. مانا بۇ يەردە خۇيالاچۇ؟ خۇيالا دېگەن ئۆزى يوق نەرسە كېرەكنى ئۆزىنى بۇ ئادەم خىيال قىلىپ، ۋاي، مەندىچۇ مانداق ئالىم. مەن دېگەن نېمە؟ ھوقۇقدار. مانداق دېگەن مانداق دەپ، ئەسلى بۇ ئادەمنىڭ ۋۇجۇدىدىكى ئىلىم ئۇ ئىلىم دېگۈدەك نەرسە ئەمەس. شۇنىڭدەك بۇ ئادەمنىڭكى ئابرۇي، ھوقۇق، مانداق بىر نەرسە ئىگە بولۇشنىڭ ئۆزى، ئۆزى ئەمەس، باشقا بىر ئادەمنىڭكى قولى بولۇپ قالغان. ئۇنداق بولۇپ قالغان، ئۇنى ئاپىرىپ ئۆزى كۆڭلى قىلىپ، ئۆزى چوڭ تۇتۇپ، مۇشۇنداق قىلغان نېمە ئىش. مانا بۇ ئىشلارنىڭ ئۆزى نېمىدە بولىدۇ؟ ئات مىنگەن كىشىلەردە بولىدۇ دېگەن. چۈنكى ئات دېگەن نېمە؟ ئاتنىڭكى ئۆزى، بۇ ھازىرقى زامانىمىزدىكى، مەسىلەن، ئەڭ چوڭ مانا ماشىنىنىڭكى ئۆزى شۇ. مەسىلەن، مەرسېدېس، BMW دېگەن نەدە ئورۇن. بۇنى مىنگەن ئادەمنىڭ ئۆزى، مانا سانائەت ئىشلەپ چىقارغان، ئاپتوماتىك ھالەتتە ئۆزى ئۇقا ئۇقماي كىبىرلىك ھاسىل بولۇپ قالىدۇ. ئىنسانلارنىڭكى قانداق، قانداق ئىكەنلىكىنى مۇشۇ مىنىۋاتقان ماشىنا، خەجلەۋاتقان پۇل ئارقىلىق ئۆلچەيدىغان ئىش شۇ بۇ يەردە بار. ھازىرمۇ بار مانا بۇنىڭ نېمىسى. پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ زاماندا بوپتىكەن. يەنە بىرسى تۆگە. تۆگە دېگەن، چۈنكى تۆگە بول دېگەن گەپ، باي دېگەن گەپ بولىدۇ. يەنە بىرسى ئاندىن كېيىن ئەھلى ۋەبەر. يەنى مۇشۇ ھېلىقى ۋەبەر دەيدۇ، يۇڭ دەيدۇ، يۇڭ ئەھلى دېگەن گەپ. يۇڭدا ياسالغان ئاش چېتىرنىڭ ئۆزىدە يېتىۋاتقان كىشىلەر. يەنى نېمىلەر؟ تۆگە، كالا، بىر نەرسە كېرەكنى بېقىش ئارقىلىق بۇ باققاندىن كېيىن، بۇ نەرسىنىڭ ئۆزى ئاشۇنداق كىبىر ھەم يوغانلىق بىلدۈرگەندىكىن، بۇنىڭ ئۆزى ئۇ ئادەم تەسىر قىلىپ، ئاندىن كېيىن مۇتەكەببىر، ئۆزى چوڭ تۇتىدىغان، مۇشۇنداق نېمە قىلىدىغان، خەقنى ياراتمايدىغان مۇشۇنداك كىشىلەر مۇشۇ يەردىن چىقىدۇ دەيدۇ. چىقىدۇ دەپ ئاندىن كېيىن سەكىنەت. ئۇ ئادەم نېمە؟ سەل ئاراملىق. يەنى ئۇنچىلا خەتى كۆپۈپ، ئۇنداق نېمە ئەمەس، كۆپۈپ، يوغىنىپ ئۇنداق ئەمەس. يەنى نورمال بىر ھالەتتە بولۇشلۇق ئۆزىنى، يەنى ناھايىتى كەمتەر، سەمىمىي بولۇشنىڭ ئۆزى نېمىدە بولىدۇ؟ مانا قوينى باققان ئەر كىشىدە بولىدۇ دەيدۇ. شۇڭا قوينى باققان كىشىلەر قانداق قىلىدۇ ئەنە؟ داۋاملىق ئېغىر بېسىق مۇشۇنداق چۈشۈپ كېلىدۇ. شۇڭا پەيغەمبەرلەرنىڭ كۆپىنچىسى نېمە بولغان؟ مالچۇ باققان. ئەمدى بۇ يەردىكى ئەمدى باب بىلەن مۇناسىپ، ۋە سەكىنەت فى ئەھلى غەنەم دېدى. مال دېدى، غەنەم دېگەندىن كېيىن مانا بۇ، مانا بۇ يەر نېمە دېدى؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام غەنەم دېدى. شۇڭا بۇ باب بىلەن ئانىڭ مۇناسىۋىتى شۇ، مانا مۇشۇ ئەمدى. ئۇقبە ئىبن ئەمر، ئەبى مەسئۇدتىن رىۋايەت قىلىندى. دېدى بۇ ئۇقبە، ئىشارەت قىلدى، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭ قولى بىلەن يەمەن تەرەپكە ئىشارەت قىلدى. يەمەن تەرەپكە ئىشارەت قىلىپ دېدىكى، ئىمان يەمەندۇر. يەنى ئىمان يامانىن، يەمەندۇر. يەنى ئىمان يەمەن خەلقىدە باردۇر. ئىمان يەمەن خەلقىدە نېمىدە؟ يەمەن خەلقىدە باردۇر. يەنى مۇشۇ ئورۇندىچۇ بار دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا مۇشۇ گەپنىچۇ دېگەن دەيدۇ. ئەمدى يەنى ئىسلام دىنىدىكى ئىمان. بۇ يەردە ئىمان دېگەنلىكى ئىمانى بار خەلقنىڭ ئۆزى دېگەن گەپ. رەسمىي تەقۋا، مۇتتەقى، ئىمانى بار مۇشۇ كىشىلەرنىڭ ئۆزى مۇشۇ يەمەندە بولىدۇ دېگەن گەپ. ئەمدى بۇ يەمەن بولىدۇ، نېمىشقا ئۇنداق دەيدۇ؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ گەپنى دېيىشتە، پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇ تەبۇك ئۇرۇشى، يەنى تەبۇك ئۇرۇشىدا قايتىپ كېلىۋاتقان ۋاقتى ئۆزىدە، تەبۇك دېگەن، يەنى مەدىنەنىڭ شىمال تەرىپى. شۇ ۋاقىتتا بۇ گەپنى قىپتىكەن. ئۇنداق بولغاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇ چاغدا يەمەننىڭكى نېمە، ئىمان ئۆزى يەمەندە دېگىنى مەككە بىلەن مەدىنىدە بولىدۇ دېگەن گەپ. يەنى يەمەندە بولىدۇ دېگەن گەپ. يەمەندە بولۇپ نېمىشقا بولىدۇ؟ چۈنكى يەمەن، مەككە دېگەنلىكنىڭكى ئۆزىنى يامام دەپ يەمەننىڭكى تارمىقىنىڭ ئىچىگە ئاتىلىدىكەن. شۇ ۋاقىت ئۆزىدە. تىھامە دەيدۇ، نەجد دەيدۇ، ھەممىسى يەمەن جۇغراپىيىلىك ئورۇندا مانا مۇشۇ ئىقلىم مەسىلىسى ئۆزىدە مۇشۇ نېمىگە يەمەن دائىرىسىنىڭ ئىچىگە كىرگەن. ئۇنداق بولغاندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا مۇشۇ سەۋەبتىن شۇڭا ئىمان ياماندۇر دېگەن كۇللىنى زىكىر قىلىپ جۈزئىينى ئىرادە قىلغانلىقتىن كېيىن، يەنى مەدىنەمدىدۇر دەپ مۇشۇنداقچۇ دېگەن دەيدۇ. يەنە بىرسىگە ئىمان يەمەندىدۇر دېگىنى، يەمەن خەلقى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۆزى ھايات ۋاقىتتا ئۆز ئىختىيارى بىلەن ئۇلار مۇسۇلمان بولغان. ئۆز ئىختىيارى بىلەن بۇلار مۇسۇلمان بولۇپ، مانا ئەبۇ مۇسا ئەشئەرى ۋە ئۇنىڭدىن باشقا بىر قانچە ساھابىنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالامغا، مانا ئۇلاردىن مانا ئۆمەك بولۇپ، ۋەكىل بولۇپ پەيغەمبەر ئەلەيھىسسالامغا شۇ كەلگەن. كەلگەندىكىن ئۇلار ئاندىكى ئىسلام دىنىنى ئۆگىنىپ، ئۇنىڭدىن كېيىن ئۆزىنىڭكى ئاش خەلق بولغان يەمەن خەلقىگە ئۆگەتكەن. ئۆگەتكەندىن كېيىن، يەنى دېمەك، ئىمان مانا ئۆز ئىختىيارى بىلەن، ئۇرۇش بىلەن ياكى پەتھى قىلىش بىلەن ئەمەس، ئۆز ئىختىيارى بىلەن كەلگەندىكى ئىمان، ئىمان، يەمەننىڭ خەلقى، ئۇنداق بولغاندىكىن بۇلاردا ئىمان ئاشۇ بار. ئىمان دېمەك، ئاشۇنىڭكى ئۆزى ئۆز ئىختىيارى بىلەن مانا ئىسلام دىنىغا كىرىشكە مۇشۇنداق نېمە قىلىپ كېتىدىكەن، ما يەردە تېخى مەجبۇر بول دېمەستىنلا ئۆز ئىختىيارى بىلەن مۇشۇنداقچۇ قىپتىكەن. ئۇنداق بولغاندىكىن ئىمان شۇ يەردە باركەن دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ. بۇ يەر دېگەنلىكى باشقا يوق دېمەكچىچۇ ئەمەس. شۇ ۋاقىت ئۆزى شۇ ئەمدى. بىلىپ قويۇڭلار، جەزمەن قەسۋەت. قەسۋەت، يەنى قاتتىق يۈرەك. قاساۋەت دەپ كەتتىمىز، قەلبنىڭكى قاساۋىتى، يەنى قاتتىقلىقى. شۇنىڭدەك قەلبلەرنىڭكى قوپاللىقى نېمىدۇر بولىدۇ؟ پەتتادىن بولىدۇ. ئەمدى يۇقىرىقىدەك ئەھلى ۋەبەر دەيدۇ، يەنى پەتتادىكى دېھقانلار بولىدۇ. يەنى دېھقانلارنىڭكى قەلبى، چارۋىچىلارنىڭكى قەلبى كۆپىنچە ۋاقىتتا قەسۋەت. چۈنكى بۇلار داۋاملىق ئاشۇ ئوت ياش ئۆتكەندىن كېيىن ئۇ چاغ نېمە يوق. بۇنى كىم بىلەن ئارىلاش، قانداق نەرسە ئۇ تەسىر قىلىدۇ. تەسىر قىلغاندىن كېيىن بۇلاردا چىققان كۆپىنچە ئادەملەرنىڭكى مۇشۇ قەلبىنىڭكى ئۆزى مۇشۇ شەكىلدىچۇ بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن پەددادىن. پەددادىن دېگەن ياكى چارۋىچى ياكى بولماي دېھقان. مۇشۇنىڭدا كۆپىنچە ئادەملەر مۇشۇنداق چىقىدۇ. چۈنكى ئەمەلىيەتتە شۇ. پەددادىندا بولىدۇ، تۆگىنىڭكى قۇرۇقلىرىغا، قۇرۇقلىرىنىڭ يىلتىزىغا، يىلتىزىنىڭ نەزىرىدىكى. يەنى ئۇ پەددادىننىڭكى ئۆزى دېھقان ياكى چارۋىچىلارنىڭ ئۆزى كالىنى باققان، كالىنىڭ قۇرۇقى ئەگىشىپ تۇرۇپ، كەچكە مۇشۇنداق باققان چارۋىچىلارنىڭكى نېمىسى بولىدۇ، تېپىلىدۇ. يەنى ئول بىر جايدىكى چىقىدۇ، شەيتاننىڭ ئىككى مۈڭگۈزى، يەنى رەبىيە ۋە مۇزەردە. مۇندا رەبىيە ۋە مۇزەرنىڭ ئۆزى شۇ ۋاقىت ئۆزىدە شۇ مەدىنە شەرق تەرىپى. شەرق تەرىپىدە ئاشۇ شەيتاننىڭ مۈڭگۈزى ئاشۇ يەردە چىقىدۇ. ئانداق بولغاندىكىن بۇ يەر دىلى مۇشۇنداق قارا، مۇشۇنداق ناھايىتى ۋاپاسىز، مۇشۇنداق نېمە ئۇ، قەلبى بەك قېتىپ كەتكەن ئادەمنىڭ ئۆزى مۇشۇ يەردە چىقىدۇ دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ چاغدىكى ئۆزىدىكى ئەھۋاللارغا قاراپ مۇشۇنداق نېمە قىلغانتى، باھاچۇ بەرگەنتى دەيدۇ. دەيدۇ. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.